أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب باب من رأى الهبة الغائبة جائزة. مانا بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، كۆردى ئۇ كىشى بىر يوق، غائىب، بىر ھىبىنىڭكى ئۆزىنى مانا دۇرۇس كۆردى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى ھىبە دېگەن، يەنى بىر ھەدىيە، سوۋغاتلىق دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئەسلىدە ئۇ ئادەمنىڭكى ھۇزۇرىدا بولۇشى كېرەك. بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، يەنى ئىككىنچى ئادەمگە ما نەرسە مەن ھەدىيە قىلدىم دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەدىيە قىلىدىغان ئادەمنىڭ ئۆزى بۇنى ئالىدۇ. تاپشۇرۇپ ئالىدۇ. تاپشۇرۇپ ئالغاندىن كېيىن ھەدىيەنىڭكى ئەسلى شەكلى مانا مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ھىبە غائىبە دەيدۇ. يەنى بىر ھىبە قىلىنغان نەرسىكى، ئۇ نەرسە غائىب. يەنى شۇ ھىبە قىلماقچى بولغان ئادەمنىڭكى قېشىدا يوق. ئۇ نېمە ئەمەس، ئۇ ھازىرچۇ ئەمەس. ياكى ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ھازىرقى ھۇزۇرىدا يوق، ئەمما ئۇ نەرسە جەزمەن مەلۇم بىر ۋاقىتتىن كېيىن ئۇنىڭ رەسمىي نېمە بولىدۇ؟ ئىگە بولىدۇ. مانا مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن سىلىگە ئۇ نەرسە مەۋجۇت بولۇشنىڭكى ئالدىدا ياكى ئىلكىگە كىرىشنىڭكى ئالدىدا، ئۇ ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە، مۈلكىگە كىرىشنىڭكى ئالدىدا مۇشۇنداق مەن سىلىگە ما نەرسە مەن ھەدىيە قىلدىم دېسە، مانا بولامدۇ، بولمامدۇ دېسە، ئىمام بۇخارىي دەيدۇ، بۇ دۇرۇس بولىدۇ. نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. دېدى ئىبن شىھاب، زىكىر قىلدى ئۇرۋە، شۇنداق دەپكى، جەزمەن مىسۋەر ئىبنى مەخرەمە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە مەرۋان، مانا بۇ ئىككىسى خەۋەر بەردى، بۇ ئىككىسى شۇ ئۇرۋىگە. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ بىر ۋاقىتتىكى كېلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھاۋازىن قەبىلىسىنىڭكى ئەلچىلىرى، يەنى ئۆمەكلىرى مۇشۇنداق كېلىۋىدى. تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلارنىڭ ئىچىدە تۇردى، يەنى گەپ قىلىمەن دەپ، ئاشۇ يەردە نېمە قىلدى؟ مانا تۇردى ئىنسانلارنى يىغىپ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھاۋازىن قەبىلىسى. بۇ بىر قانچە قېتىم ئۆتتى، ئەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىنى فەتھى قىلىپلا، ئارقىدا ئەنە تائىپ ھازىرقى مۇشۇ يەردىكى كىشىلەرنىڭكى چوڭ قەبىلىسى بولغان ھاۋازىن قەبىلىسى بار. مانا بۇ ھاۋازىن قەبىلىسىدىكى بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى بىرلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇجۇم قىلىشىنى پىلانلىغان. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ھاۋازىن قەبىلىسىگە، يەنى تائىپ تەرەپكە بۇ يەرگە ئۇرۇش قىلىمىز دەپ مەدىنەدىن كەلگەن مۇھاجىر ئەنسارلار، شۇنىڭدەك شۇ مەككىدە مۇسۇلمان بولغان، يېڭىدىن مۇسۇلمان بولغان ئۇلارنىڭ ئىسىملىرىنىڭ ئۆزى تۇلىقا دەيدۇ. مانا بۇلار بىلەن بىرلىشىپ، ئاندىن كېيىن بۇلارغا يۈرۈش قىلىدۇ. يۈرۈش قىلغان ۋاقتى ئۆزىدە مانا تاس قالىدۇ، باشتا مەغلۇپ بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇلار ئاندىن غەلىبە قىلىدۇ، غەلىبە قىلىپ ئۇلارنىڭكى مانا شۇ مال-مۈلۈك، بالىلىرىنىڭكى تارتىپ ھەممىسىنىڭكى ئۆزىنى ئولجا ئالىدۇ. ئولجا ئالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە چوڭلىرى قېلىپ قالىدىكەن شۇ يەردە، باشقا يەردە. شۇلار قېلىپ قالغاندىن كېيىن بۇلارنىڭكى مانا ھەممىسى ئەرلىرى يوق. قىز بالىلىرى، بالىلىرى، ئۇنىڭدىن باشقا مال-مۈلۈكنىڭ ھەممىسىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى مۇسادىرە قىلىپ ئالغان يا قۇل قىلىپ ئالغان. ئاندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن مۇسۇلمان بولۇپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىدۇ. كېلىپ ئەنە شۇ نەچچە قاتار ئوقۇلدى ئەنە. يا رەسۇلۇللا، بىزگە مۇشۇ سىلى نېمە قىلغان نەرسىنى بەرگەن بولسىلا دېگەندىن كېيىن گەپنىڭ خۇلاسىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، مەن ئىككىسىنى ھەممىسىنى بەرمەيمەن. ئۇنىڭ ئىچىدىن ئىككىسىنىڭ بىرىنى تاللاڭلار دەيدۇ. بىرىنى تاللاڭلار دېگەندىن كېيىن، ماقۇل دەپ بۇلار بىر 10 نەچچە كۈن يوقاپ كېتىدۇ. يوقاپ كېتىپ، ئاخىر ئاندىن كېيىن بۇلار يەنە كېلىدۇ. كېلىپ، ئاندىن كېيىن بىز پەقەت شۇ بالىۋاقىلىرىمىزنى تەلەپ قىلىمىز. شۇنى ياندۇرۇپ بەرسىلە دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا بۇ تېخى بۇ ئولجىنىڭكى ئۆزىنى مانا بۇ كىشىلەرگە تەقسىم قىلمىسىمۇ، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، چۈنكى تەقسىم قىلمىسىمۇ ئۇلارنىڭ ھەققى. ھەق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئاندىن كېيىن، شۇ يەردىكى ئادەملەرگە دەيدۇ. مەن مۇشۇنداق بەردىم، سىلىمۇ قانداق قىلىسىلەر؟ ئەگەر بۇ نەرسىنىڭكى ئۆزىنى، بېرىمەن دېسەڭلار مەيلى، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزدەك بەرسەڭلار كۆڭلىنى چىقىرىپ، رازى بولۇپ، ئۇ چاغ قوبۇل قىلىمىز. ئەگەر بۇنىڭغا مەن بەرمەيتتىم، بۇنى مەن ھازىر بېرىمەن، بەرگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئىككىنچى قېتىم باشقا يەردىن پەيئى ئولجا كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇنىڭكى بىرىنچىسىنى بېرىمىز. ئەگەر ئۇنىڭغا دەپ قالساڭ، ئۇنىمۇ قىلىمىز دېگەن ۋاقىت ئۆزىدە، شۇ قانداق قىلىدۇ ئاندىن كېيىن، بۇلارنىڭكى ئۆزى ۋاي، ئۇنداق بولسا ھەممىمىز بۇنى قوبۇل قىلدۇق دېگەندىكى، ياق، ئۇ ھەممەڭلار قوبۇل قىلغان ئادەم جىق، مەن ئۇنى بىلمەيمەن. كىم قىلدى، كىم قىلمىدى. ئۇنداق بولغاندىكىن سىلىنىڭ ئىچىڭدىكى مەسئۇل ئىنسانلار بار، شۇلار كېلىپ ھەر بىرىڭلاردىن مۇشۇنداق گەپ ئالسۇن دېگەندىكىن ئۇلار ئاندىن كېيىن كېلىپ، ۋاي، رازى بولدۇق دەيدۇ، شۇ بولغان ئىش شۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالاغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە لايىق بولغان نەرسە بىلەن سانا ئېيتتى. سانا ئېيتقاندىن كېيىن ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمما بەئد. جەزمەن سىلىنىڭكى قېرىنداشلىرىڭ بولغان، مانا ھاۋازىن قەبىلىسىگە مۇسۇلمان بولۇپ كەلگەن بۇ قېرىنداشلىرىڭ ئۆزى كېپتۇ، بۇلار بىزگە تۆبە قىلىپ كېپتۇ. ئەمدى بۇرۇن خاتا قىلغان ئىشلارنىڭكى ئۆزىنى ئۇنى بىلىپ، قايتىدىن مانا تۆبە قىلىپ، ئىسلام دىنىغا كىرىپ، مۇشۇنداق كىرىپتۇ. ۋە جەزمەن مەن كۆرىمەن، شۇكى قايتۇرۇپ بەرگەيمەن ئۇلارغا ئۇلارنىڭكى ئولجىسىنى. بالىلىرىنىڭكى، ئاياللىرى ۋە بالىلىرىنىڭكى ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئۆزى قايتۇرۇپ بېرىشنى مەن شۇنى مۇۋاپىق تارتتىم. شۇنى مەن كۆردۈم، يەنى كۆڭلۈمدە توغرا كۆردۈم. ئانداق بولغاندىن كېيىن سىلىنىڭ ئىچىڭدىن مەن بۇ ئىشقا رەسمىي كۆڭلى خوش بولسا، يەنى ئىچ-ئىچىدىن چىقىرىپ، «بوپتۇ، مەن رازى بولدۇم» دېسە، ئۇنداق قىلسۇن. كىمكى شۇنىڭغا، مانا، كىمكى ياخشى كۆرسە، ئۇ كىشى، مانا، ئۆزىنىڭكى مۇشۇ نېسىبىسىغا، مۇشۇ نېسىبىسىنىڭ ئۆزىگە، مانا، خوش نېمە بولۇپ، ئۇ خوش بولۇپ، ھەتتاكى بۇنىڭكى ئۆزىنى، ئۇ ئادەمگە ئۇنىڭ نېسىبىسىنى، مانا، ئاللا تائالا بىزگە ئولجا قىلىپ كەلگەن نەرسىنىڭكى بىرىنچىسىدىن ئۆزىنىڭكى ھازىرقى نېسىبىنى بىزگە بېرىدۇ، ئالىغا بېرىدۇ. ئۇنى بەرگەندىكى بىزگە ئاللا تائالا ئولجا قىلىپ بەرگەن نەرسىنىڭ بىرىنچىسى بىز ئۇ كىشىگە شۇ بېرىمىز بۇنىڭدىن كېيىن. ئەگەر مۇنى قىلىمەن دېسە، ئۇنى نېمە قىلسۇن، قىلسۇن دېگەندىكىن ئادەملەر دېدىكى، ئۇ گەپنىڭ خۇلاسىسىدا، تەييەبنا لەك. مانا خوش بولدۇق بىز، ئىچ-ئىچىمىزدىن رەسمىي تەييىب، يەنى غۇم ئۇنداق بىر نەرسە شۇ يوق. مانا مۇشۇنداق ھالەتتە رەسمىي رازى بولۇپ، ئىچ-ئىچىمىزنى قوبۇل قىلىپ، مانا مۇشۇنداق بولدۇق ساڭا، يا رەسۇلاللا، سېنىڭكى جەھدىدىن، دەپ، مانا ئىنسانلار مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ شۇڭا ئاندىكى بۇلارنىڭكى بالىلىرىنىڭكى ئۆزىنى، مانا ئالجىنىڭ ئۆزىنى ھەممە، ھاۋازىن قەبىلىلىرىنىڭكى چوڭلىرىنىڭ ئۆزىگە بۇ يەرگە قايتۇرۇپچۇ بېرىدۇ ئەمدى. بەرگەندىن كېيىن ئەمدى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردىكى بابنىڭكى نېمىسىدە، مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن سىلىگە تېخى تەقسىم قىلىنمىغان ئولجىنىڭكى ئۆزىنى مەن مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزىگە ياندۇرۇپ بېرىشنى مەن تەلەپ قىلىمەن. مەن بۇنى كۆرۈۋاتىمەن دېگەندىن كېيىن، قالغانلىرىمۇ شۇنداق قىلىڭلار دېگەندىن كېيىن، تېخى ئالغان، نېمە قىلىنغان، ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزى ئۇلارنىڭكى قولىغا تېخى يەتمىگەن. يەتمەي تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يوق نەرسىنىڭ ئۆزىنى تېخى مۈلۈك دائىرىسىگە كىرمىگەن ئاشۇ نەرسىنىڭ ئۆزىنى ئۇلاردىن شۇ قانداق قىلىسىلەر دەپ بۇ ئىشنى نېمە قىلغان؟ سورىغان. سورىغاندىن كېيىن مۇشۇ ئېتىبار بىلەن سورىغاندىن كېيىن ئۇلار قول ئىلكىدە بۇنىڭدىكى كىرمەكچى، قول ئىلكىگە. كىرمىگەن بولسىمۇ بۇنى، ۋاي يا رەسۇلاللا، بىز بۇنى قوبۇل قىلدۇق دېگەن. دېگەندىن كېيىن يەنە دېمەك، بىر ھەدىيە قىلغان ئادەمنىڭكى مۇشۇ قول ئىلكىدە نەق بولمىسىمۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئەمدى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە كىرىدىكەن. مەۋجۇت بولىدىكەن، يا ياساپ بېرىدىكەن، يا بىر يەردە ئەكەلتۈرۈپ بېرىدىكەن، يا بىر يەردە بازاردا ئېلىپ بېرىدىكەن. مانا مۇشۇنداق قىلىپ، باشتا ئۇنى ئۇ ئادەم مەسىلەن بېرىمەن بىر نەرسىنى دەپ، مانا مۇشۇنداق قىلسا نېمىكەن، ئۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇسكەن دەيدۇ. بابۇل مۇكافاتى فىل ھىبەتى. مانا بۇ مۇكاپات بېرىشنىڭكى بابىدۇر ھىبىدە. ھىبە قىلىپ قالغان بولسا بىر ئادەم ئۇنىڭكى مۇكاپاتىنى، يەنى ئۇنىڭغا ئوخشاش قايتا ئىككىنچى قېتىممۇ مانا ئۇ ئادەم ئۇنىڭغىچە نېمە قىلىش كېرەك؟ بېرىش كېرەك. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. مۇكاپات دېگەن كافا يۇكافى مۇكافاتەن دەيدۇ. دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە دېسە، يەنى باراۋەر قىلدى. يەنى نېمە قىلدى ئۇنىڭغا؟ نېمە قىلدى؟ باراۋەرچۇ قىلدى. شۇنىڭدەك ئۇ باراۋەر قىلدى، يەنى، ساۋا يۇساۋى، مۇساۋاتە دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مۇكاپاتنىڭكى مەنىسى نېمە؟ يەنى بىر ئادەم بىر ئادەمگە ھەدىيە قىلغان بولسا، ھەدىيەگە ئوخشاش ئۇنىڭغا مۇكاپات بېرىپ، يەنى ئۇنىڭغا بېرىپ، كۆڭلىدىن چىقىرىپ، ھە، ما قېرىندىشىمىز ماڭا مۇنداق بىر ھەدىيە قىپتۇ. ھەدىيە قىلغاندىن كېيىن مەن بۇنىڭغا بىر ھەدىيەچۇ قىلاي دەپ، ئاشۇنىڭغا ئوخشاش، ئانىڭ قىلغان قىلىقىنىڭكى ئۆزىگە ئۇنىڭغا مۇكاپاتلاپ، ئۇنىڭكى قارشىلىقىدا يەنە بىر نەرسە بەرگەن بولسا، بۇنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا مۇكاپات دەيدۇ. مۇكاپات دېگەندىن كېيىن، مانا ئانىڭ قارشىلىقى بەرگەندىن كېيىن، بۇ نېمە ئۇ؟ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ؟ دۇرۇس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىيەنى قوبۇل قىلاتتى. مەيلى چوڭ بولامدۇ، كىچىك بولامدۇ، كىملا بىر ھەدىيە ئەۋەتكەن بولسا، ئەمما زاكات، سەدىقە بىر نەرسە كېرەكنى قوبۇل قىلمايتتى. ئۇنىڭدىن باشقا ھەدىيەگە ئائىت بولغان بارلىق نەرسە كېرەكنىكى ھەممىسىنى نېمە قىلاتتى؟ قوبۇل قىلاتتى. ھەتتاكى مانا مۇشرىكلارنىڭكى ئۆزىمۇ، كاپىرلارنىڭ ئۆزىمۇ مۇشۇنداق بىر نەرسە ئەۋەتكەن بولسا، مانا ھەدىيە قىلىپ، ئۇ چاغدا پەيغەمبەر بۇنى ئۈچۈن نېمە قىلاتتى؟ ئۇنى قوبۇل قىلاتتى. بۇ قوبۇل قىلىشنىڭ ئۆزى بىر ئەخلاق. ۋە مۇكاپات بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مانا شۇ قىلغان شۇ ھەدىيەنىڭكى قارشىلىقىدا يەنە بىر مۇكاپاتچۇ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى ئىدى بۇ؟ ئادىتىچۇ ئىدى دەيدۇ ئەمدى. ئەسابە يۇسىبۇ ئىسابەتەن دېگەن، يەنى بىر ئادەم ساۋاب بەردى دېگەن گەپ، يەنى ئۇ قىلغان ئىشنىڭكى قارشىلىقىدا ئۇ ئادەم بىر نەرسىنى ئۈچۈن بەردى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا يۇسىبۇ ئەلەيھا دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قىلىدىغان، شۇ نېمىنىڭ ھەدىيەنىڭ قارشىلىقىدا، يەنى ئۇنىڭغا يەنە بىر نېمە بەردى، مانا ئوشۇق، يەنى خەير ئېھسان قىلىپ، يەنى زىيادە مۇشۇنداق بىر نەرسىنى قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەردى دېگەن گەپ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئادىتى. كانە دېگەن گەپنى ئۆزىدىكى ئادەت دېگەن گەپ چىقىدۇ. داۋاملىق مۇشۇنداق قىلدى دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر سۈننىتى دەيتتى. سۈننىتى بولغاندىكىن، ئەگەر بىزمۇ بىر ئادەم بىرىمىزگە مۇشۇنداق ھەدىيە قىلغان بولسا، مەيلى قايسى تەرەپتىن بولسۇن، مەيلى مەنىۋى ياكى ماددىي ياكى باشقا بىر تەرەپتىن بىر ياخشىلىق قىلغان بولسا، ياخشىلىق قىلغاننىڭكى قارشىلىقىدا ئۇنىڭغا بىر مۇكاپات بەرسەك، بۇ ئىسلامىي ئەخلاق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە لايىق نېمە قىلغان بولدۇق؟ ئىشچۇ قىلغان بولدۇق. ھەم بۇ ئىنسانلىق نېمىسى ئۇ؟ بىر ئۇ مەدەنىيەت، بىر ئەخلاقى. مەدەنىيەت نېمە ئۇ؟ ئەخلاقى. ھەم بەرگەن نېمەتنىڭ ئۆزىگە شۈكۈر قىلىش. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ياخشى. شۈكۈر قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى يەنە نېمە دېگەن گەپ بۇ؟ دېگەن گەپنىڭ ئۆزى، ئاللا تائالا ياكى باشقا بىر ئادەم ماڭا بىر ياخشىلىق قىپتۇ. ياخشىلىق قىلغاندىن كېيىن بۇنىڭغا مەن بىر رەھمەت ئېيتىپ، مەن ئۇ ئادەمگە رەھمىتىمنى بىلدۈرۈپ قوياي. ھېچ بولمىدى دېگەندە ئاغزىدا. ياكى بولمايدۇ دۇئا قىلىش. مەسىلەن، يىراق يەر بىر يەردە بولۇپ قېپتۇ. بۇ. بولمىسا، ماددىي تەرەپتىن قارىغان، ماددىي تەرەپتىن بولغان نەرسە نېمە قىلىش، ئۇنى بېرىش. مانا بۇ ھەم شۈكرى، ھەم ئۇ ئادەمنىڭكى قىلغان ئىشنىڭكى ئۆزىگە مۇكاپات جەھىتىدە قارشىلىققا قىلىپ قىلغان گەپ، ئۇنى بەرگەنچۇ گەپ. مانا بۇ بېرىشنىڭ ئۆزىدە بۇ سېلىق ئەمەس، مەجبۇرچۇ ئەمەس. ئۆزى كۆڭلىدىن چىقارغان نەرسە، مانا ساۋاب دېگەن گەپچۇ شۇ ئەسابى. زىكىر قىلمىدى ۋەكى مۇھادىر ھىشامدىن، ھىشامنىڭكى ئۆزى ئاتىسىدىن، ئائىشەمدىن زىكىرچۇ قىلمىدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە يۇنۇس، ئىسا ئىبنى يۇنۇس ئىكەن، ئىسا ئىبنى يۇنۇسنىڭكى ئورنىغا بۇ يەردە، ۋەكى مۇھادىر دېگەن ئىككى ئادەم باركەن. بۇ ھىشامدىن، ھىشام بۇ ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئائىشەمدىن مۇنداقچۇ دېمەپتۇ. يەنى بۇنىڭدا ئۇنداق، ما رىۋايەتتە ئۇنداق نېمە يوق. ما سىلسىلە ئارقىلىق سەنەدتە بۇنداق بىر نېمىچۇ يوق، دەيدۇ. يەنى بۇ يەردە ئىسا ئىبنى يۇنۇس دېگەن ئادەمنىڭ ئۆزى ما رىۋايەتنىڭكى ئۆزىدە پەقەت شۇ يالغۇز شۇ ئادەم ما، يەنى، ھەدىيە قىلغان بولسا ئۇنى مۇكاپات بەردى دېگەن گەپنىڭ ئۆزى پەقەت مۇشۇ ئادەمنىڭكى، يەنى ئىسا ئىبنى يۇنۇس دېگەن ئانۇ سەنەدتە ئادەم بار. شۇ ئادەم يالغۇز، مانا مۇشۇ ئادەمنىڭ گېپىدە باركەن. ئەمما بۇنىڭدىن باشقا بولغان رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ نەرسىچۇ يوقكەن. غەرىب ھەدىس دېمەكچى ئەمدى. بابۇل ھىبەتى لىل ۋەلەدى. بۇ مانا ھەدىيە قىلىشنىڭكى بابىدۇر بالىسىغا. مانا بىر ئادەم ئۆزىنىڭكى بالىسىغا مانا مۇشۇنداق نېمە قىلغان بولسا، مانا ھەدىيە قىلغان بولسا، بۇنىڭكى ھۆكمى قانداق؟ بۇ يەردە ئەمدى بىر ئادەم ئۆزىنىڭكى بالىسىغا، مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل بولسۇن، چوڭ، كىچىك بولسۇن، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى ھەدىيە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ يەردە ئەمدى ھەدىيە قىلغان ۋاقتىمىزدا قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ يەردە بابۇل ھىبەتى لىل ۋەلەدى دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان باشقا بىر ھەدىس باركەن. شۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئىبن ماجە قاتارلىق ئالىملارنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسىدە، مانا ئۇ ئادەم، بىر ئادەم كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا. يا رەسۇلۇللا، مۇشۇنداق مېنىڭكى مۇشۇنداق ئەھۋال بولۇپ قالدى. مەن بالامنىڭكى مېلىنى مۇشۇنداق يېسەم بولامدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ياكى باشقا، بۇ قانداق بولدى دېگەن مەزمۇندا بىر ھەدىس. شۇ ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر شۇنداق دەيدىكى، ئەنتە ۋە مالۇكە لىئەبىك. سەن ۋە سېنىڭكى، مانا مېلىڭ سېنىڭ ئاتاڭنىڭكى. ئەمدى دەپ يەنە شۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئىنساننىڭكى كەسىپ قىلغان ئىشنىڭكى ئەڭ ھالال كەسىپ قىلغان نەرسە نېمە؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا كەلگەن بالىنىڭكى ئۆزىنىڭكى ئۆزى. بالىنىڭ ئۆزى دېدى. چۈنكى كەسىپ قىلدى، يەنى توي قىلىمەن دەپ، مانا، ئەر-ئايال بولۇپ، ئاندىن كېيىن، مېھىر بېرىپ، ئۇلار نېمە قىلدى، مۇشۇنداق قىلدى. قاندىكى بۇ كەسىپ بولغان بولدى. شۇ كەسىپنىڭكى نەتىجىسى بىر بالا تۇغۇلغان بولسا، مانا بۇ ئەڭ ھالال كەسىپ، مانا مۇشۇ دېگەن بىر مەزمۇن ھەدىس بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە دەيدىكى، ئەگەر بالىنىڭكى ئۆزى، شۇنىڭدەك بالىنىڭكى مېلىنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى مۈلكى بولغان بولسا، ئەمدى بۇ يەردە بىر ئادەم ئۇ ئۆزىنىڭكى بالىسىغا ھەدىيە قىلىشقا بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، سەن ۋە سېنىڭكى مېلىڭ، سېنىڭكى ئاتاڭنىڭ دېگەندىكىن، بىر ئادەم ئۆزىنىڭكى بالىسىغا مانا ھەدىيە قىلغان بولسا، دېمەك، بۇ ئۆزىنىڭكى مېلىنى ئۆزىگە ھەدىيە قىلغان بولۇپ قالىدۇ. ئۆزىگە ھەدىيە قىلىپ قالغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەردە ئۇنداق بولغان بولسا، ئەگەر ھەدىس سەھىھ بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۆۋەندىكى نومان ئىبن بەشىرنىڭكى ھەدىسىنىڭكى ئۆزىدە بالىلىرىغا ھەدىيە قىلغان. ھەدىيە قىلغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى سەن ھەممىسى ئوخشاش قىلدىڭمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ياق دېگەندىكىن بۇنى ياندۇرۇۋەت دېدى. دېگەندىكىن دېمەك، ما ھەدىس نېمە دەيدۇ ئىمام بۇخارىي؟ سەھىھ. ئا ھەدىسنىڭكى ئۆزى نېمە؟ ياكى سەھىھ ئەمەس، ياكى بولمايدۇ، بۇنىڭدىن ئېلىنىدىغان مەنىنىڭكى ئۆزى نېمە؟ باشقا دېگەن مۇشۇ مەزمۇننى نېمە قىلماقچى بۇ يەردە ئىمام بۇخارىي بۇنى شۇ بىلدۈرمەكچى. ئەمدى بىلدۈرگەندىكىن بۇ ھەدىسنىڭكى يا مەنىسى باشقا بولىدۇ. چۈنكى ئۇ ھەدىسنىڭكى ئۆزى، ئۆزى رىۋايەت قىلماقلىق. يەنى ئۆزىچە رىۋايەتچى قىلماقلىق. ئۆزى رىۋايەت قىلمىغاندىكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزى بۇ بىر قەدەر نېمە زەئىپ. ئەمما بالىنىڭكى ئۆزى ۋە بالىنىڭكى تاپقان مېلىنىڭ ئۆزى ئاتىسىنىڭچۇ بولمايدۇ. دېمەكچى ئەمدى. بولمىغاندىكىن، مانا بېقىش ئېتىبارى بىلەن بالىنىڭكى ئاتىسىنى، ئاتا-ئانىسى بېقىش ئېتىبارى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ ۋاجىپ. ۋاجىپ پەرز بولغاندىكىن، ئۇ بالىنىڭكى ئۆزى بۇ پەرزنى قىلغىلى ئۇنىمىغان ۋاقتى ئۆزىدە ئاتىسى قوپۇپ، ئاندىن كېيىن بۇ بالىنىڭكى مېلىنى ئۆزىنىڭكى ئىختىيارى، ئۆزىنىڭكى بالىسى ئۇقسۇن، ئۇقمىسۇن، ئىختىيارى بىلەن يا مەجبۇر ياكى نېمە، مەجبۇر ھالەتتە، ئىختىيارىي ھالەتتە مۇشۇنداق ئېلىپ يېسە، ئۇ چاغىمىزدا يەنى مەرۇپ دەيدۇ، يەنى مەرۇپ دېگەن ئۆزىگە يەتكۈدەك مىقداردا، ئالغان بولسا، ئۇنى پۇل توپلاش مەقسىتى ئەمەس. مۇشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا كۆرسىتىدۇ. دۇرۇس بولغاندىكىن، ئەمدى ئا بالىنىڭكى، ئا ئادەم ئا بالىغا ھەدىيە قىلىش ئۇ دۇرۇس بولغاندىكىن، دېمەك، يەنى دېمەك، ھەدىيە قىلدى دېگەن گەپ، يەنى بۇ ئادەمنىڭكى، ئا بالىنىڭكى مېلىنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ئەمەسكەن. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالمىسا، ئۆزى ئۆزىگە بولۇپ قالدى. بۇ توغرىچۇ ئەمەسكەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاتا بولغان ئادەم، ئانا بولغان ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ بالىسىغا مۇشۇنداق بىر نەرسە ھەدىيە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر گەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ نەرسىنىڭ ئۆزىنى مانا قايتۇرۇۋېلىشقا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بىر ئەر ياكى ئاپا بولغان ئادەم ئۆزىنىڭ بالىلىرىغا بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ھەدىيە قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم مانا ئۇنى ئىئادە قىلىپ قايتا ئېلىۋالسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ۋە قاچانكى بەرسە ئىككى. يەنە بىر مەزمۇن. ۋە قاچانكى بەرسە ئۇ ئادەم، مانا ئۆزىنىڭكى بەزى بالىلىرىغا بىر شەيئىنى بېرىپتۇ. بىر شەيئىنى بەزى بالىلىرىغا بېرىپتۇ، بەزى بالىلىرىغا شۇ بەرمەپتۇ. ئۇ چاغنىڭدا دۇرۇس بولمايدۇ بۇ ھەدىيە دەيدۇ. ھەتتاكى توغرا قىلسۇن بۇ ئادەم شۇ بالىلارنىڭكى ئوتتۇرىسىدا توغرا قىلسۇن. ۋە بەرسۇن ئۇ ئادەم يەنە بىر بالىلىرىغا شۇ ئەۋۋەلقى بالىلىرىغا ئوخشاش ئاشتاقچۇ بەرسۇن. ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىككىنچى مەزمۇن. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى بالىلىرى باركەن بىر قانچە، مەيلى ئايال بولسۇن، مەيلى ئەر بولسۇن، شۇ بالىلىرىنىڭكى ئۆزىگە بەزىسىگە جىقاراق بېرىپتۇ، بەزىلىرىگە نېمە قىپتۇ، سەل ئازراقچۇ بېرىپتۇ ياكى بەرمەپتۇ. بەرمىگەن بولسا، بۇنداق ھەدىيەنىڭكى ئۆزى توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ بۇ دېسە، مانا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بىر قانچە كۆز قاراشچۇ بار. بۇنىڭكى ئۆزىدە بەزىلەر دەيدۇ، ئەگەر ئاشۇنداق بېرىپ قالغان بولسا، بۇنداق ھەدىيەنىڭ ئۆزى باتىل. قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. بۇ ھارام. بۇ ھارام دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز، مانا مۇشۇنداق ئادالەت قىلىشنىڭكى ئۆزى، بۇ ناھايىتى ياخشى. ئادالەت قىلىشنىڭ ئۆزى، بۇ نېمە؟ ئۇ مۇستەھەب، ناھايىتى ياخشى ئىش. ئۇ پەرزچۇ ئەمەس. پەرزچۇ ئەمەس. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئا ئادەمنىڭكى بالىلىرىنىڭكى ئۆزىنى ياخشى كۆرۈشتە، ھەممىسىگە زاھىرىي تەرەپتىن ياخشى كۆرىدۇ. لېكىن بۇ ھەدىيە دېگەن گەپنىڭ ئۆزىنى كۆڭلى ياخشى كۆرگەن ئادەمگە ئۆزىنىڭكى ئىپادىسى بىلدۈرۈش ئۈچۈن ياخشى كۆرگەن بۇنى بېرىدۇ. بەرگەندىكى شۇنىڭ ئىچىدىن، مەسىلەن، شۇنىڭ ئىچىدىن بەزى بالىلىرىنىڭكى ئۆزى ياخشى كۆرگەن بولۇشى مۇمكىن. ئەمدى زاھىر تەرەپتىن ياخشى كۆرۈش ھەممىسىگە توغرا مۇئامىلە پەرز. ئەمما قەلب مەسىلىسىگە ئىگە بولالمىغاندىكىن، بەزىلەرنىڭ مۇنداق چىقىدۇ، يەنە بەزىلەرنىڭ ئاتىسىنىڭ گېپى ئۇنىماي قاراپ مۇنداق داۋاملىق قاقشىتىپ چىقىدۇ، چىقىدۇ. چىققاندىكىن بۇ ئېتىبار بىلەن ما بالامنىڭ ئۆزىگە مەسىلەن نېمە قىلسام بولغۇدەك، سەل بىر جىقراق بىر نەرسە بېرىپ قويسا بولىدىكەن دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنە بىرسىگە ئاندىكىن بالىلىرىنىڭكى ھەممىسى ئوخشاشچۇ بولمايدۇ. مەسىلەن، بەزىلەر كېسەل، پالەچ، مۇنداق بولۇپ قالىدۇ. مانا بۇنداق بولۇشى ئېتىبارى بىلەن، يەنە بىرسىگە ئاندىكىن، ئۇ بالىلىرىنىڭ ئۆزى بەزىلەر كىچىك، بەزىلەر چوڭ. چوڭ بولۇش ئېتىبارى بىلەن، مانا كىچىك بالىلار كىچىك بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ھەممىسىگە ئوخشاش قىلماستىن، كىچىك بالىنىڭ ئۆزى تېخى ھەممىسى كىچىك، مەن ئەمدى، قانداق بولىدۇ ئۆمرۈم دېگەندەك، مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما بالىلىرىغا سەل جىقراق، بالىلىرىغا يا بەرمەي مۇنداق قىلسا، ئۇ نېمە دەيدۇ بۇنى؟ دۇرۇس دەيدۇ. ئەمما ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشى ۋە شۇ قاتارلىق بىر قانچە ئالىملار بار. بۇ باراۋەر قىلىش، مەيلى بالىلىرى قانداق بولۇشىغا قەتئىينەزەر، بۇ پەرز. ئەگەر ئۇنى ئۇنداق قىلمىسا، قەتئىي بۇنىچۇ نېمە قىلىش كېرەك؟ بۇنى ياندۇرۇۋېتىش كېرەك. بولمىسا مەقبۇل ئەمەس دەيدۇ. بۇ مەسىلىنىڭ ئۆزىدە مانا ئىمام ئەزەم قاتارلىق ئالىملار توغرا، ئۇ ئادالەت قىلىش پەرز. بۇ ئادالەت قىلگەن نېمە؟ زاھىردا. زاھىردا، ئەمما قەلبنىڭكى ئۆزى ياخشى كۆرۈش مەسىلىسىدە زاھىردا شۇنداق قىلىپ تۇرسىمۇ، لېكىن قەلبىدە مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭغا يا بالىلىرى كىچىك بولۇپ قاپتۇ، ياكى ئاغرىقچان بولۇپ قاپتۇ، يا پالەچ بولۇپ قاپتۇ، يا بىر ئىشنى قىلالمايدىكەن. ئۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بالىلىرىدىكى كۆز تۇتۇپ، ئۇ چاغدا مانىغا جىقراق بېرىپ، ئانىغا يا بەرمەي، مۇنداق قىلسا نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ بېرىشنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى ئۆلە ۋاقىتنىڭكى ئالدىدا بولۇشى كېرەك. ساغلام ۋاقىتتا بولۇشى كېرەك. ئەمدى ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس ئۇ؟ مانا قىيقىراپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ كىرىشى ئۆزى تازا نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە قىيقىراپ قالغان، سەكرات تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ئاغرىپ مۇشۇنداق بىر قوپۇپ، بىر يېتىپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەم قالغان مانا مىراسلارنىڭكى ئوتتۇرىسىدا بۇ نەرسىنى ئۆزى توغرىچۇ قىلمىغان بولىدۇ. چۈنكى بۇ ئادەم دېمەك سەكرات ھالەتتە مانا ئۆلەي دەپ قالدى دېگەن گەپ، ئۆلدى دېگەن گەپ. ئۆلدى دېگەندىن كېيىن بۇنىڭكى ماللىرىنىڭكى كىمگە قانچىلىك تەقسىم بولۇشىنى ئۆزىدە قۇرئانى كەرىمدە ئاللىباقاچان بۇنى ئۈچۈن بەكىتىپ بولغان. ئۇ يۈزىدىن ئەگەر بۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇچۇ بولمايدۇ دەيدۇ. چۈنكى مىراس نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاقمايدۇ بالىلىرىغا. ئۇ ئۆلە خارقىراپ، نېمە قالغان. ئەمما بۇنى ئۇنداق بىر ۋاقتى يوق. ئۇ تېخى ساغلام. مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مۇنداق قىلسا ئۇ نېمە ئۇ دۇرۇس. ولا يشهد عليه. ۋە گۇۋاھ قىلىنمايدۇ. مانا گۇۋاھ قىلىنمايدۇ. مانا شۇ قىلغان ھەدىيەنىڭ ئۆزىگە نېمە قىلىنمايدۇ؟ گۇۋاھچى قىلىنمايدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە ئاشۇنداق بىر ئادەم ئۆزىنىڭكى بىر بالىسىغا جىقاراق، بىر بالىسىغا يوق، ئاز قىلىپ قويغان بولسا، مانا ئۇنىڭغا بىر ئادەمنىڭكى ئۆزى گۇۋاھ بولسىلا دېسە، ئۇنىڭ گۇۋاھچى بولۇنمايدۇ دەيدۇ. بۇنىڭغا قارىتا زادى بۇ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزىدە مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ ئادەم بىر نەرسىنى كېرەكنىڭكى ئۆزىنى ھەدىيە قىلغان بولسا، ئۇنى ئىككىنچى بىر ئادەمنىڭكى گۇۋاھ قىلىش ۋاجىپچۇ ئەمەس. ئەگەر بۇنى قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى ئىشچۇ بولىدۇ ئەمدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ئىئدىلۇ بەينە ئەۋلادىكۇم فىل ئەتىيەتى» دېدى. ئەمدى ئادالەت قىلىڭلار، توغرا قىلىڭلار سىلەرنىڭكى بالىلىرىڭنىڭكى ئوتتۇرىسىدا نېمىدە؟ ھەدىيەدە. بالىلىرىڭغا بىر نەرسە بېرىشنىڭكى ئۆزىدە مانا توغرىچۇ قىلىڭلار، ھەممىسىگە ئوخشاشچۇ قىلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. بۇ يەردە ئەمدى ئادالەت قىلىش مەسىلىسىگە ئۆزىدە بۇ قانداق قىلىمىز دېگەندە بۇنىڭ ئىختىلاپ قىلىپ كەپتۇ ئۆلىمالار. ئادالەت قىلىش دېگەن گەپنىڭ ئۆزىدە، مەسىلەن، قىز بار، ئوغۇل بار، ئانداق بولغاندىكىن بۇ يەردە ھەممىسىگە، مەسىلەن، بەش كويدىن ئوخشاش بېرىمىزمۇ؟ ياكى بولمايدۇ، ئادالەت بولامدۇ بۇ؟ ياكى بولمايدۇ، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مانا ئاياللار قىزلارغا قارىتا مىراسنىڭ ئۆزىنى يېرىم دېگەن. شۇنىڭغا ئاساسەن قىز بالىغا، مەسىلەن، تۆت كوينى بېرىدىغان يەرنى ئىككى كوي، ئوغۇل بالىغا ئىككى كوينى بېرىمىزمۇ، قانداق قىلىمىز دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلىپ كەپتۇ، بۇنىڭ ئىختىلاپ قىلىپ كەپتۇ. بەزەنلەر، مىراس ھەققىگە ئوخشاش شۇنداق بېرىمىز. يەنە بەزەنلەر، ياق، بۇ ئام. ئام بولغاندىكىن مەيلى قىز بولامدۇ، مەيلى ئوغۇل بولامدۇ، ھەممىسىنىڭكى ئوتتۇرىسىدا پەرق ئەتمەستىن، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ پۇشتىدا چۈشكەنلا بولغان بولسا، مەيلى قىز ئوغۇل بولسۇن، بۇنىڭ ئوتتۇرىسىدا ھەدىيە بېرىش مەسىلىسى ئۆزىدە جەزمەن ئادالەتچۇ قىلىش كېرەك، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى، «ئىئدىلۇ بەينە ئەۋلادىكۇم فىل ئەتىيەتى» دېدى. بۇ يەردە ئەمدى دەپ، بۇ بابقا بولغان مۇناسىپ ھەممىمىزگە مەلۇم ئەنە. يەنى ئۆزىدىكى بالىلىرىنىڭكى بەزى بىر، بەزى بەرمىسە دۇرۇس ئەمەس بولدى ئەنە. توغرا قىلىش كېرەك. ئانداق بولغاندا بۇنىڭغا ئاساسەن پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەن. دېگەندىكى جەزمەن دەيدۇ ئىمام بۇخارىي، توغرا قىلمىسىڭىزچۇ بولمايدۇ دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن بۇ توغرا قىلىش ۋاجىپ دەيدۇ؟ چۈنكى ئاتا-ئانا بولغان ئادەمنىڭ ئۆزى بالىغا قىلىدىغان مۇئامىلە ۋە ھەدىيە قىلىنغان ئىشنىڭ ئۆزىدە توغرا بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىلارنىڭكى ئۆز ئوتتۇرىسىدا بىر-بىرسى بىلەن ئاداۋەت، دۈشمەنلىشىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىچۇ كېلىپ چىقىدۇ. بۇ نەرسە كېلىپ چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولىدىكەن؟ بۇ بالىنىڭ كۆزى بەزىلەر جىقراق، بەزىلەر ئاز بولغاندىكىن بۇنىڭ تۇرۇپ ئاتىسىغا، ئاپىسىغا ئۆچ بولىدۇ. ياكى بولمايدۇ. ئۇ ئادەمنىڭ، ئۇ بالىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى قېرىنداشلىرىغا، ئۆزى جىق بەرگەن ئادەمگە بۇ ئاپتوماتىك ھالەتتە بۇ دۈشمەن ئادەم قەلبى مۇشۇنداق بولغان، بۇ دۈشمەنلىشىش كېلىپ چىقىدۇ. ئىسلام دىنىمىزدا قېرىنداشلارنىڭكى بىر-بىرسىگە دۈشمەنلىشىش، شۇنىڭدەك بولۇپمۇ مەن مۇئمىن مۇسۇلمان دەۋاتقان ئەر-ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە دۈشمەنلىشىش نېمە؟ ھارام. ھارام بولغاندىن كېيىن، مانا ئادالەت قىلماسلىقنىڭ ئۆزى بۇ ھارام نەرسىگە ئاپارغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ نېمە ئىكەن؟ ئۇ پەرز ئىكەن. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى يەنە بىر مەزمۇن. ئۈچىنچى خىل مەزمۇن بۇ بابتىكى. وهل للولد أن يرجع في عطيته. ئايا، مانا ئاتا بولغان ئادەم ئۈچۈن بارمىدۇر؟ شۇكى قايتقاي بۇ ئاتا ئۆزىنىڭكى بەرگەن ھەدىيەسىدە. دۇرۇس بولامدۇ، بولمامدۇ دەيدۇ. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ بالىسىغا بىر ھەدىيە بېرىپتۇ. بەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق بوپتۇ كېيىن؟ كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ياندۇرۇۋالسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ تۆت مەزمۇن. ئۇنداق بولغاندىكىن بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇنى نېمە قىلسا بولىدۇ؟ ياندۇرۇۋالسا بولىدۇ. ئەمما باشقا ئادەمنىڭكى، مانا بىر ئادەم بىر نەرسە ھەدىيە قىلغان بولسا، ئەگەر باشقا بالىلىرى بولمىغان، شۇ ئادەمنىڭكى ئەگەر قولىغا يېتىپ بولغان بولسا، ئۇ نەرسە ئۆزى قەبزە قىلىپ بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى قىلغان ھەدىيەسىنىڭكى ئۆزىنى يا سوۋغات بىر نەرسە كېرەكنى ئۆزى يېنىۋېلىشقا بولمايدۇ. ئەمما ئۇ نەرسىنىڭ ئۆزى تېخى ئۇ ئادەم قولىغا يەتمەپتۇ. تاپشۇرۇۋالماپتۇ. تاپشۇرۇۋالغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ياندۇرۇۋالسا شۇ نېمە قىلىدۇ؟ بولىدۇ. دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. شۇنىڭدا يەنە بەزى ئۆلىمالىرىمىز يەنە ئۆزىنىڭكى بالىسى بولسا يېنىۋالسا بولىدۇ. بالىسىنى باشقا ئادەمگە يېنىۋالسا بولمايدۇ دەپ قارايدىكەن. يەنە بەزىلەر مەيلى بالىسى بولسۇن، بولمىسۇن، بۇ ئادەمنىڭكى ھەدىيە قىلىپ بېرىۋاتقان بولسا، ئۇ تاپشۇرۇپ ئالغان بولسا، ئۇنى قەتئىي ياندۇرۇۋېلىشقا بولمايدۇ دەپ نېمە قىلىدىكەن، قارايدىكەن. وما يأكل من مال ولده بالمعروف ولا يتعدى. ئۇ ئۇنداق بىر نېمىسى بار، بالىسى، باركى، يەيدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭكى بالىسىنىڭكى نېمىدىن، مېلىدىن. مەرۇپ بىلەن نېمە قىلىدۇ؟ يەيدۇ ۋە نېمە قىلمايدۇ؟ تاجاۋۇز قىلمايدۇ. مانا، تاجاۋۇز قىلمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆزىنىڭكى، يەنى بالىسىنىڭكى مېلىدىن بۇ ئادەم مەرۇپ بىلەن يەپتۇ. مەرۇپ بىلەن نېمە قىپتۇ؟ يېگەن بولسا ئۇ ئادەم بۇ مەرۇپ بىلەن يېيىشتىن ئىبارەت بولغان نەرسە تاجاۋۇز قىلىپ، يەنى ئۆزى تۇرمۇشقا يەتكۈدەك بىر نەرسە، ئېلىپ، ئۇنىڭدىن يۇقىرى بولغان پۇل توپلايمەن يا پۇل يىغىمەن دېگەن مەقسەت ئۈچۈن ئەمەس. ياكى بىر كەچ كۈندۈزلۈك ياكى بىر ھەپتىلىك يا بىر ئايلىق دېگەندەك مۇنداق پۇلدىن ئوشۇق. مەسىلەن، ئادەت شۇكەن، ئۇنىڭدىن ئوشۇق مۇشۇنداق ئېلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئاشۇنداق يېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاتا بولغان ئادەم بالىنىڭكى مېلىدىن بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. تاجاۋۇز قىلمىغان بولسا نېمە بولمايدۇ؟ دۇرۇس بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىنىڭكى ھەققىنى يېۋالغانلىق بولمايدۇ. بۇ بالىنىڭ ھەققىنى شۇ يېۋالغانلىقچۇ بولمايدۇ. ئەگەر بالىسى يوق ۋاقتىدا ئوغرىلاپ ئالغان بولسا، ئوغرى دەپ قولىنى كېسىشكە بولمايدۇ ئىسلام دىنىمىزدا. جازالاشقا بولمايدۇ. چۈنكى ئۇ بالا، بالىنىڭكى نېمىسى؟ ئۆزىنىڭ مېلى. دەپ ئەمدىكىن سېتىۋالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ بىر تۆگىنى سېتىۋېپتۇ. سېتىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بەدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تۆگىنىڭ ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئوغلى ئابدۇللاغا بېرىپتۇ. ئابدۇللاغا بېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، اصنع به ما شئت. سەن بۇنى ئۆزۈڭ كۆڭلۈڭ خالىغان نەرسىنى چۇ قىل، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئىمام بۇخارىي. ئىمام بۇخارىي ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىر تۆگە سېتىۋېلىپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى بەرمەي، ئۇنىڭكى ئوغلى ئابدۇللاغا بېرىپتۇ. ئابدۇللاغا بېرىپ، سەن نېمە قىلساڭ مەيلى دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر بۇ ئىشنى نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ نېمىشقا ئۇ ئۆمەرگە بەرمەيدۇ؟ نېمىشقا ئۆمەرنىڭكى ئوغلى بولغان ئابدۇللاغا بېرىدۇ؟ ۋە ئابدۇللادىن باشقا ئۆمەر رەزىياللاھۇ بىر قانچە بالىلىرى بار. ئۇنداق بولغاندىن كېيىن نېمىشقا بۇنىڭغا بېرىدۇ دېسە، بۇ يەردە دەيدىكى، بۇ باب بىلەن ما ھەدىس بىلەن بابنىڭكى ئوتتۇرىدىكى تەرجىمىنىڭكى ئوتتۇرىسى ئادالەت بولۇش دېگەن گەپنىڭ ئۆزى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا سېتىۋالغان تۆگىنىڭكى ئۆزىنى ئەگەر ئۆمەر رەزىياللاھۇ تائالاغا بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبنى ئۆمەر بولغان ئوغلىغا بېرەتتى. ئوغلى بولغان بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان ئوغلىغىمۇ ھەر بىرسىگە بىردىن تۆگە بېرىش كېرەكتى. مانا بۇ نەرسە توغرىچۇ بولمايتتى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما تۆگىنىڭ ئۆزىنى مانا ئابدۇللادىن سېتىۋېلىپ، ئابدۇللادىن سېتىۋېلىپ، ئاندىن كېيىن بۇنى ئۆمەرگە بەرمەي، ئابدۇللاغا بېرىشنىڭ ئۆزىچۇ شۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى كىم بەرمەيدۇ؟ ئۇ چاغدا ئۆمەر بەرمىدى. ئۆمەر بولمايكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانىڭغىچۇ ئابدۇللا ئىبن ئۆمەرگە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەندىكى، يەنى دېمەك، ئادالەت يۈزىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنىچۇ قىلغان. قىلغان بولغاندىكى بالىلىرىنىڭ ئوتتۇرىسىدا، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، قىز بولسۇن، ئوغۇل بولسۇن، مانا بالىلارنىڭ ئوتتۇرىسىدا بەرگەن نەرسىنىڭ ئۆزىدە جەزمەن مانا ئادالەتچۇ بولۇشچۇ كېرەك. دەپ ئىمام بۇخارىي مۇشۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئىبنى شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ھۇمەيد ئىبنى ئابدۇررەھىم، مۇھەممەد ئىبنى نۇئمان ئىبنى بەشىر قاتارلىق بۇ ئىككىسى رىۋايەت قىلدى. جەزمەن بۇ ئىككىسى ھەدىس بايان قىلغان ئىككىسى شۇ ئىبنى شىھابقا نۇئمان ئىبنى بەشىر دېگەن ئادەمدىن. شۇنداق دەپ جەزمەن بۇنىڭكى ئاتىسى، يەنى نۇئمان ئىبن بەشىرنىڭكى ئاتىسى بولغان بەشىر ئېلىپ كەلگەن ئىدى بۇ بەشىر شۇ نوماننى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ كەلگەن ئىدى. ئېلىپ كېلىپ دېگەن ئىدى. شۇ بەشىر. جەزمەن مەن بەردىم مەن مېنىڭكى ما ئوغلۇمغا بىر غۇلامنى بەردىم دەپتۇ. نەھەلە دېگەن، بەردىم دېگەن گەپ. مېنىڭكى ما ئوغلۇمغا بىر قۇلنى بەردىم دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەكۇللۇ ۋەلەدىكە نەھەلتە مىسلەھۇ. ئايا سەن، سېنىڭكى بالىلىرىڭنىڭكى ھەممىسىگە بۇ بەشىرگە، نومانغا بولغان نەرسىنىڭ ئوخشىشىنى بەردىڭمۇ؟ ئۇلارغىمۇ بىردىن بىردىن مۇشۇنداق غۇلام بەردىڭمۇ يوق؟ دېگەندىكىن دېدى بۇ بەشىر، ياق، مەن ئۇنداق بەرمىدىم دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەرجىئۇھۇ. بۇنى نېمە قىل، ئۇنى قايتۇرۇۋال. بۇ بولماپتۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكىن يەنە دېمەك، نېمە ئۈچۈن ياندۇرۇۋال دەيدۇ دېسە، چۈنكى بالىلىرىنىڭكى ئوتتۇرىسىدا ھەر قانداق بىر نەرسە كېرەكنى بېرىشنىڭكى ئۆزى پەرز. مانا بىز ئاۋايەتتە دېگەندەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇنى توغرا بەرمىگەن ۋاقتىمىزدا ئوتتۇرىدا ئاداۋەت، دۈشمەنلىك، بىر-بىرسىنىڭ ئۇرۇش تالاش، بىر-بىرسىگە ئۆچمەنلىكتىن ئىبارەت بولغان ئوتتۇرىدىكى قېرىنداشنىڭ مۇناسىۋىتىنى ئۈزۈۋاتىدۇ. بۇنداق نەرسىگە ئاپىرىشنىڭكى ئۆزى نېمە بولغان؟ ھارام. ئۇنداق بولغاندىن كېيىن ئادالەتسىز قىلىشنىڭكى ئۆزى ھارام. مانا ئاتا-ئانا بولغان ئادەم بالا-ۋاقىلىرىنىڭكى ئوتتۇرىسىدا زاھىرىدا ئامال بار ھەر نەرسىنى ھېچقانداق ۋاقىتتا ئوتتۇرىدا بىر-بىرسىگە ئۆچۈپ قالمايدىغان، دۈشمەن قىلمايدىغان مۇنداق بىر مۇئامىلە قىلىش نېمە ئۇ كېرەك. مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا بالىنىڭكى مانا ئوتتۇرىسىدا بولغان بىر-بىرسىگە مۇھەببەت، مانا بىر-بىرسى بىلەن كۆيۈنۈش، قېرىنداشلىق تېخىمۇ كۈچىيىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسا، مانا ئۇنداق قىلماي، بىرسىگە بۇلۇڭ پۇچقاقتا مۇنداق، مۇنداق قىلىپ، يەنە بىرسىگە تۆۋەن كۆرۈپ ياكى مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ بالا بىلەن قالغاننىڭ ئوتتۇرىسى، ئۆزىنىڭ ئوتتۇرىسىمۇ ئاداۋەت كېلىپ چىقىدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ، دۇرۇس ئەمەس. دۇرۇس بولمىغاندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇنى؟ سەن، ھەي بەشىر، بەرسەڭ نوماندىن باشقا ھەممە بالىلىرىڭغا شۇ بېرىشىڭ كېرەك. بولمىسا، مانا ياندۇرۇۋال. بۇ دۇرۇس بولماپتۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئەمدى باشقا رىۋايەتتە بۇ نومانى بەشىرنىڭكى دېيىشىچە، مېنىڭكى ئاپام، مېنىڭكى ئاتاممۇ مۇشۇنداق شەرت قويۇپتۇ. مېنىڭ ما ئوغلۇمغا سەن نېمىكەن، بىر نەرسە بەر، ھەدىيە بەرمىسەڭ بولمايدۇ دەپتۇ، دەپتۇ. ئەمما بۇ بەشىرنىڭكى يەنە بىر بالىلىرى باركەن، ئۇنىڭغىچۇ، ئۇنىڭ كارى يوققا قارىغان چاغنىڭ ئۆزىدە ما ئايالدىن بولمىغان بالىلىرى ئوخشايدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ھاماقۇل دەپ بۇنى دېگەن گېپىگە ئاساسەن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يەنە بىر رىۋايەتتە، مۇشۇنداق بەردى-يۇ، بەرگىلى بولاتتى دېگەندىكى بۇ ئاپىسى قوپۇپ، ماڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئانى كۆرسەت، شاھىت قىلسۇن. شاھىت قىلمىسا كېيىن ئەمدى، ۋاي، كىم بېرىپتىكەن، نېمە بېرىپتىكەن دەپ ئوتتۇرىدا قالغان بالىنىڭ ئوتتۇرىدا جېدەل چىقىدۇ دەپ، ئايالنىڭ ئۆزى شۇنداق دەپتىكەن. باشقا رىۋايەتتە بار، ئەمدى كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇ كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلار ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، ۋاي، سىز گۇۋاھلىق بولسا، يا رەسۇلاللا، مانا يوق. مانا بۇ تۆۋەندە كېلىدۇ. بۇنى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بۇنىڭغا، بۇنداق ئىش بولماپتۇ، ياندۇرۇۋال. مەن بۇنداق بىر ئىشنىڭ ئۆزى گۇۋاھچى بولمايمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن يېرى چوپ بار. ئۇنداق بولغاندىكىن، ئامال بار بالىلىرىمىزنىڭ ئۆزىگە قەتئىي ھەر قانداق مۇئامىلە، گەپ-سۆز، ھەرىكەتلەرنىڭ ئۆزىدە بۇنى توغرا قىلىشىمىز كېرەك. ئايرىپچۇ، قانلىقچۇ قىلىشقا بولمايدۇ. ئەمما بۇنىڭ ئوتتۇرىسىدا زادى چوڭ-كىچىك ياكى كېسەل ياكى كىچىك بالىلار دېگەندەك بولىدۇ. ئۇ قەلبنىڭ ئىشى. ئۇ ۋاقىت ئۆزىدە بەزى ۋاقىت ئۇنداق بولۇپ قالسا، لېكىن زاھىرىي ئەمەلنىڭ ئۆزىدە توغرىچۇ قىلىشچۇ كېرەك. بابۇل ئىشھادى فىل ھىبەتى. مانا بۇ گۇۋاھ قىلىشنىڭكى بابىدۇر. نېمىدە؟ ھىبىدە. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە بىر نەرسە ھەدىيە قىلغان بولسا، جەزمەن بۇنىڭ گۇۋاھچى قىلىپ قويۇشى كېرەك. مۇشۇ نېمە مۇھىم. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئامىر، ئاڭلىدىم مەن نومان بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ۋاھالۇكى نومان مەن مىنبەرنىڭ ئۈستىدىچۇ ئىدى. نومان بەشىر رەزىياللاھۇ تائالا كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقتىدا كوپىغىمۇ بىر يەرگە ۋالىي بوپتىكەن. ئۇ چاغدا ۋالىي بولدى دېگەن گەپنىڭ ئۆزى، مەن پۈتۈن مەسچىتنىڭكى ئىمامى، ئۇ خاتىپلىق، پۈتۈن ئىشنى ھەممىنى ئۆزى بىۋاسىتە قىلدى. ئۇ چاغدا ھاكىمىيەتتە دىننىڭكى ئايرىلىپ كېتىدىغان ئىشچۇ يوقتى. شۇ يوقتى. شۇ مىنبەرنىڭ ئۈستىدە مانا نومان بەشىر دەيدىكى، بەرگەن ئىدى ماڭا مېنىڭ ئاتام بىر ھەدىيە، بىر نەرسە بەرگەن ئىدى. شۇنىڭ بىلەن دېدى، ئەمرە بىنتى راۋاھانىڭكى قىزى. رازى بولمايمەن، ھەتتاكى سەن گۇۋاھچى قىلغايسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەپتۇ. ئەمما بەرسەڭ بەر. ئەمدى ئايال نېمە ئىكەن-دە، نېمە بولدى ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇۋاھ قىلمىساڭ مەن رازى بولمايمەن دەپ تۇرۇۋەپتۇ ئايال. شۇنىڭ بىلەن ئېلىپ كەلگەن ئىدى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا شۇ بەشىر مېنىچۇ ئېلىپ كەلگەن ئىدى. ئېلىپ كېلىپ دېدىكى، جەزمەن مەن بەردىم مېنىڭ ما ئوغلۇمغا، ئەمرە بىنتى راۋاھەدىن بولغان ما ئوغلۇمنىڭكى ئۆزىگە بىر ھەدىيەنى بەردىم. ھەدىيەنى نېمە قىلدىم؟ بەردىم. مېنى بۇيرۇدى بۇ ئايال، شۇكى سېنى مەن يا رەسۇلۇللا گۇۋاھ قىلىپ قويغايمەن. بۇنى بۇيرۇۋاتىدۇ، شۇڭا ئەكەلدىم دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەئتەيتە سائىرە ۋەلەدىكە مىسلە ھازا. سەن سېنىڭكى قالغان بالىلىرىڭغىمۇ مەن مۇشۇنىڭغا ئوخشاش شۇ بەردىڭمۇ دېگەندىن كېيىن دېدى بۇ بەشىر، ياق، مەن ئۇنداق بەرمىدىم بالىلىرىغا دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەتتەقۇللا، ئاللادىن قورقۇڭلار، ئادالەت قىلىڭلار، توغرا قىلىڭلار، بالىلىرىڭنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر نەرسە قىلغان ۋاقتىڭىزدا ھەر قانداق ھەدىيە بولامدۇ، گەپ سۆز بولامدۇ، ھەرىكەت بولامدۇ، بۇنى نېمە قىلىڭلار، توغرىچۇ قىلىڭلار. بۇ ئىشنىڭ ئۆزىدە ئاللادىنچۇ قورقۇڭلار. ئەگەر بۇ ئادالەت قىلمىساڭلار، ئاللا سېنىڭكى مۇشۇ ئادالەت قىلمىغانلىق سەۋەبىدىن ئاللا قانداق قىلىپ ئۆزىنىڭكى ئازابىنى، ئۆزىنىڭكى مانا خاپىلىق قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە سىزگە شۇ بېرىپ قالىدۇ. دېگەن نېمە ئۇ گەپ؟ بۇ نېمە شۇنداق دەيدۇ؟ چۈنكى بالىلارنىڭكى ئوتتۇرىسىدا ئادالەت قىلىشنىڭ ئۆزى ئاللانىڭكى رەھمىتىنىڭكى كىرىشىدىكى نېمىسى ئۇ سەۋەب. مانا ئادالەتنىڭكى ئۆزى بىر يەردىكى ئۆزىدە ئادالەت ياكى ئائىلىدە ياكى بىر جەمئىيەت ياكى دۆلەتتە بولغان بولسا، مانا بۇ ئادالەتنىڭ ئۆزى شۇ دۆلەت، شۇ ئائىلىنىڭكى، شۇ جەمئىيەتنىڭكى تەرەققىي قىلىپ داۋاملىشىشىغا نېمىسى بولىدۇ؟ ئۇنىڭ سەۋەب بولىدۇ. ئەگەر بۇ، چۈنكى ئادالەتكە توغرا دېگەن گەپ بولىدۇ. ھەم مەسىلەن، رازى دېگەن، رازىلىق بىلەن ياشىدى دېگەن گەپ. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، بۇ يەردە ئادالەت بولمىغان ۋاقتىمىزدا ھەر بىرسىنىڭ ئاچچىقى كېلىدۇ، غەزەپ قىلىدۇ، ئۇرۇشىدۇ، تالىشىدۇ. مانا بۇنداق قىلىپ قالغان ۋاقتىمىزدا ئاللا تائالا بۇ سەۋەبنىڭ ئۆزىدىن قانداق قىلغان گەپ؟ ئاللا تائالادىن ئادالەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى ئۆزى قىلىش ئارقىلىق ئاللانىڭكى غەزىپىنى كېلىشنىڭكى ئۆزىگە ۋە ئائىلىسىگە كېلىشنىڭكى ئالدىن مۇداپىئە قىلىپ قوغداش كېرەك. قوغداش كېرەك، قوغدىمىسىچۇ بولمايدۇ. شۇ ئېتىبارەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ فەتتەقۇللاھە دەپ مۇشتاقچۇ دېدى. شۇڭا ھازىرقى كۈننىڭ ئۆزىدە قاراپ باقساق، ئائىلىنىڭكى ئوتتۇرىسىدىكى، بالا-ۋاقىلارنىڭكى ئوتتۇرىسىدىكى مېھىر-مۇھەببەت، ئالاقە، قېرىنداشنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇنداق بەزى ئائىلىنىڭ ئۆزى ناھايىتى ئوبدان بولۇشى، بەزى ئائىلىنىڭ نورمال بولۇشى، بەزى ئائىلىنىڭ ئۆزى ئاداۋەت، ھەتتا ئۆمۈر بويى بىر-بىرسى كۆرۈشمەيدىغان مۇشۇنداق بولۇشىنىڭ سەۋەبى مانا شۇ ئاتا-ئانىنىڭكى بالىلىرىغا قىلغان مۇناسىۋەتنىڭكى مانا توغرا بولمىغانلىقى. ھەم شۇنىڭدەك بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مىراس مەسىلىسى بەك ئېغىر ئەمدى. بىزنىڭ رايونىمىز ئانچە نېمە ئەمەستى، چەت ئەلدە بەك ئېغىركەن. مۇشۇ مىراس مەسىلىسىنىڭ ئۆزىدىمۇ ئاتا-ئانا بولغان ئادەم بالا-ۋاقىلىرىنىڭكى ئۆزىگە رەسمىي بۇنى چۈشەندۈرۈش كېرەك. بىز مۇئمىن، مۇسۇلمان، ئانداق بولغاندىكىن ئەگەر مەن ئۆلۈپ كېتىپ قالسام، ئەمدى بالىسى قىلىپ قويىدىغان ئەمدى. ئۆلۈپ كېتىپ قالسام، جەزمەن مۇئمىن، مۇسۇلمان بولۇشى ئېتىبارىدىن بىزنىڭ كىتابىمىز بولىدۇ، قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم، ئاللا تائالا نېمە دېگەن بولسا، شۇنىڭغا نېمە قىلىڭلار، بۇنىڭغا شۇ بويىچە ئارىڭلار، شۇ بويىچە قىلىڭلار، مۇشۇنداق قىلساڭلار مەن رازى بولىمەن دېسە، ئاندىن كېيىن ھەممىنى ئېنىق-ئېنىق قىلىپ باشلا دەپ قويغان بولسا، قولى كېلىشسە، ئۇ چاغىمىزدا بۇ يەردە كىچىككىنە بىر نەرسىنى تالىشىپ، ئۇنداق بىر ئۇرۇشۇپ ھازىر كۆرۈۋاتىمىزغۇ مانا، ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۈستىدە مۇشۇنداق نېمە بار، مەجبۇرىيەتچۇ بار. ئاندىن كېيىن بۇنداق قىلماي، ھاي، پۇلنى تېخى ئۆمۈر ھېچكىم ئۇقتۇرتماي، ئاخىرى قارىماس بىر يەر پۇل چىققان. ئۇنىڭدىن كېيىن بەزى دەيدۇ، نېمە دەيدۇ، ھەممىنى ئوخشاش ئالىمىز دەيدۇ، ئەر-ئايال، ئوغۇللار ھەممىسى قوپۇپ، ۋاي، ئانى ئېلىپتىكەن دەيدۇ، مانى سوقۇۋېپتىكەن، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئانا ئوتتۇرىدا ئاداۋەت چۈشۈپ، ھەتتاكى بۇ پۇلنىڭكى ئۆزى مىراسقىمۇ، ۋارىسلارغىمۇ تەگمەي، ئاشۇنداق يوقاپ كېتىدىغان ئىشچۇ بار. بۇ نېمە بۇ؟ توغرا قىلمىغانلىقنىڭكى جازاسى بۇ ئەمدى. فەتتەقۇللا دېگىنى شۇكەن. ئەمدى بۇ يەردە ئادالەت قىلىش. يەنى دېمەك، بالىلارنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق ھەدىيە قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ ئادالەت قىلىش پەرزچۇ بولىدىكەن. ئەگەر ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ نەرسىنىڭ ئۆزى توغرا قىلمىغان بولسا، ئۇنىچۇ قايتۇرۇۋېتىش كېرەك. قايتۇرۇپ ئۇنى توغرىچۇ قىلىش كېرەك. بۇ نېمە مۇھىم دەپ، مانا، ما يەردىن كېيىن قال فرجع فرد عطيته. مانا ئۇ بەرگەن ھەدىيەسىنى ياندۇرۇۋالدى دەپتۇ. چۈنكى ئۇ ھارام نەرسىگە ئاپىرىپ قالغاندىكىن ئۇنى جازا تۈزىتىش ئۈچۈن ئۇنى قايتۇرۇۋېلىش كېرەك. مانا ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزىدە بۇ يەردە ئەمدى گۇۋاھ قىلىش دېگەن نېمە يوق. يەنى ما ھەدىسنىڭ ئۆزىدە. ئەمما ما ھەدىسنىڭ ئۆزى باشقا يەردىكى رىۋايەت قىلغان، باشقا يەردە ياكى باشقا مۇھەددىسلارنىڭ رىۋايەت قىلغان ھەدىسىدە بۇ يەردە، يا رەسۇلاللا، گۇۋاھچى بولۇپ قالسا دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، مەن بۇ زۇلۇم، ئەلە جۇر، مەن بۇ زۇلۇم بولغان، توغرا بولمىغان نەرسىگە مەن شاھىت بولمايمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەپتىكەن. چۈنكى بۇ نېمە؟ توغرا بولمىغان نەرسە دەپ. شۇنىڭغا ئىمام بۇخارىي بۇنى ئىشارەت قىلىپ، ئۇنىڭكى يەردىكى لا شەدۇ، پەشەت دېگەن گەپنى ئۆزى بۇ يەردە دېمىگەن بولسىمۇ، باشقا رىۋايەتتە ئۆزىدە بولغاندىكىن، شۇنىڭ بىلەن نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نەرسىنى ئۆزى رەت قىلغان. رەت يوق قىلغان. ئەمدى يەنە بىرسى، يەنە بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئىمام بولغاندىكىن، ھەممە نەرسىنىڭكى بېشى بولغاندىكىن، مەيلى سوت بولسۇن، مەيلى دۆلەت رەئىسى بولسۇن، ھەممە نەرسىنىڭ بېشى بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن گۇۋاھ بولمايمەن دېگەننىڭ ئۆزىدىن بۇ يەردە ھەر قانداق ۋاقىتتا سوتچى ياكى شۇ ئىشنى قىلىۋاتقان ئادۋوكات ۋە ھاكازا كىشىنىڭكى ئۆزىنى گۇۋاھچىلىققا يارىمايدۇ. ئەگەر شۇنداق بولۇپ قالسىمۇ. مەسىلەن، سوتچى ئۇقىدىكەن، سوئال باركەن، ئۇ چاغدا مەن گۇۋاھچى ئېيتتىم دەپ ئۇنى ھۆكۈم قىلىش بولغان ئىسلام دىنىمىزدا. مەن شۇ ئېتىبار بىلەن ھەم دۆلەتنىڭ رەئىس بولۇش، يەنى باش بولۇش ئېتىبارى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بۇنىڭغا نېمە دەيمىز، ئۇنىڭغا گۇۋاھچى بولمايمەن دېگەن مۇشتاق دېگەن بولۇشى مۇمكىن دەپ نېمە قىلىمىز، بۇنىڭغا مۇشتاقچۇ قارايمىز ئەمدى. باشقا رىۋايەتتە پەشەت ئەلەييە ئەلە ھازا غەيرى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا باشقا رىۋايەتتە مەندىن باشقا بىر ئادەمنى گۇۋاھ قىل دېگەنلىرىمۇ باركەن، مۇنداق بىر رىۋايەت. بابۇ ھىبەتىر رەجۇل لىمراتىھى ۋەل مەرئەتى لىزەۋجىھا. بۇ ئەر كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئايالىغا ھەدىيە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ئايال كىشىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئېرىغا بىر نەرسە ھەدىيە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بولامدۇ، بولمامدۇ دېگەننىڭ ئۆزىدىن، ئەگەر ئەر ئايالغا، ئايال ئېرىگە ھەدىيە قىلىپ، ئۇنىڭدىكى بۇ ئادەم قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى يېنىۋالسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئەر-ئايال بىر-بىرسىگە ھەدىيە قىلىشنىڭ ئۆزى ناھايىتى ياخشى ئىش. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسنىڭ ئۆزىدە نېمە دېگەن؟ تاھادۇ، بىر-بىرسىگە ھەدىيەنى شۇ مۇشۇنداق ئەۋەتىپ تۇرۇڭلار. ھەدىيە قىلىپ تۇرۇڭلار. مۇشۇنداق قىلساڭلار ئاندىن كېيىن تاھاببۇ، بىر-بىرسىنى تېخىمۇ ياخشى شۇ كۆرىسىلەر. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېگەن. دېگەندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، قالغان تۇغقان بولامدۇ، بىر-بىرسىگە مۇشۇنداق ھەدىيە قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى داۋاملىق شۇ قىلىپ تۇرۇش كېرەك. شۇڭا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولمىغان ئادەملەرنىڭ ئۆزى، مانا، مۇسۇلمان بولمىغان ئادەملەرنى كۆرسەك، مانا، قالغان كاپىرلارنى ياكى خىرىستىيان بىر نەرسە كېرەكلەرنىڭ ئۆزىنى بىز ھەيران قالىمىز. ئېرى ئايالىغا، ئايالىغا ھەدىيە قىلدى دەپ مۇشۇنداق قىلسا، بۇ مۇسۇلمان بولغان ئايالنىڭ ئاغزىنى ئېچىپ قالىدۇ ئەمدى. مۇشۇنداق ئىش بولىدىكەن، بىزنىڭكى ئۇنداق قىلمايدۇ دەپ. ھەي، بىزنىڭكىدە بار. مۇشۇنداق قىلىڭ دەپ. ئەمما ئىجرانىڭ ئۆزىنى مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى قىلمايۋاتقان گەپ. بۇ ئەخلاق جەھەتتە مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈننىتىگە، مانا ئىسلام دىنىمىز قويغان بۇ ئەمر پەرماننى ئۆزى قىلمايۋاتقان گەپ. بۇ يەردە ھەرگىز دىننىڭكى ئۈستىدە بۇنداق بىر نېمە يوق. مانا بۇ قىلماڭلار يا ئۇنداق قىلماڭلار دېگەن گەپ يوق. بۇ كەمچىلىك دىندا ئەمەس. كەمچىلىكنىڭ ئۆزى مەن مۇسۇلمان دەۋاتقان ئىسلام دىنىغا مەنسۇپ بولغان ئادەمنىڭ ئۆزىدە. بۇنى قىلمايدۇ. بۇنى بىر نەرسە قىلىپ قويسا، شۇ كۆرۈپ قويۇشادى. ھازىر ئىنسانلارنىڭ مەدەنىيىتى شۇ بولۇپ كەتتى-دە ئەمدى. ئەر بولسا ئايالغا، ئايال بولسا ھەر نەرسە مۇشۇنداق ھەدىيە قىلىپ قويسا، ئاغزىمىز ئېچىلىپ، كۆڭلىمىز مەن مۇشۇنداق قىلغان، مۇنداق نېمە ئىش قىلمايدىغانى دەپ، ئاندىن كېيىن ئۆيگە كىرىپ ئېرى بىلەن ئۇرۇشۇپ، بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق دەۋاتقاندىن كېيىن، بۇنى ئىجرا قىلماسلىق مەسىلىسى ئۆزىدە ھەم يەتكۈزمەسلىك ئۆزىدە شۇ ئادەملەر مەسئۇل. ئەمما بار، مۇشۇنداق قىپتۇ، بۇ سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلاتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئايالى مۇشۇنداق قىلدى، كۆڭلىنى خوش قىلدى، مۇشۇنداق قىلاتتى، چاقچاق قىلاتتى، نېمە قىلاتتى يەنى. ئەمدى بۇ بار. ئەمما بۇنىڭكى ئەمدى ئەر ياكى ئايالنىڭ ئۆزى بىر-بىرسىگە ھەدىيە قىلىشىپ، ئۇنى يېنىۋالسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ باب ئاساسى شۇ بۇ. دېدى ئىبراھىم نەخەئىي دېگەن ئادەم جائىزدۇر. يەنى ئەر ئايالغا، ئايالنىڭكى ئۆزى ئېرىگە مانا مۇشۇنداق ھەدىيە ئەۋەتىپ مۇشۇنداق قىلسا بۇ دۇرۇس. مانا ما گەپنىڭكى ئۆزىنى 1200 يىلنىڭكى ئالدىدا مۇشۇ كىتابتا بار ماڭا. شۇندىن ياقى بۇنى ئوقۇۋاتىدۇ. بۇنى قارىتا ئەنە سەلەپلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا كىشىلىرىمىز، زاماندا ياشىغان كىشىلەر، مانا ئاياللىرىغا بىر-بىرسىگە ھەدىيە، بىر-بىرسىگە نېمە مۇشۇنداق نەرسىنى شۇنداق قىلىپ تۇرۇپتۇ، ئەخلاقى ياخشى ئىدى. مانا ئۇلارنىڭكى ئائىلىسى شۇنداق بەلەنتتى. شۇنداق ئۇنداق ئۇرۇش-تالاش بىر نەرسىچۇ يوقتى. ھەتتا ئەرنىڭكى ئۆزى مانا بىردىن باشقا ئىككى، ئۈچ، تۆت ئايال ئالىمەن دېسىمۇ، ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە چىقمايتتى. ھازىرچۇ سۈننەتكە ئۇيغۇن ئىشنى قىلمىغانلىقى ئۈچۈن ھەم بۇنى يەتكۈزمىگەنلىكى ئۈچۈن شۇنىڭ ئوتتۇرىدا ئائىلىنىڭ ئۆزىدە مۇشۇنداق قالايمىقان، مۇشۇنداق كۈندە ئۇرۇش، كۈندە جېدەلنىڭكى بولۇشى شۇ. دېدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، لا يەرجىئان دەپتۇ. قايتالمايدۇ بۇ ئەر بىلەن ئايال دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى ئەرنىڭكى ئۆزى ئاياللارغا قىلغان ھەدىيەنىڭ ئۆزى بولغان بولسا، بۇنى بىلئىتتىپاق ئۆلىمالىرىمىز بۇنى قەتئىي ياندۇرۇۋېلىشقا بولمايدۇ. ھەدىيە قىلىپ بېرىۋاتقان بولسا. ھەدىيە قىلىپچۇ بېرىۋېتىپتۇ. بۇنى قەتئىيچۇ بولمايدۇ. ئۇنى ئاپىرىپ بەرسەڭ، مانا بەرگەن، ئەكە، مانا ئېلىۋالىمەن دېيىشنىڭ ئۆزى بۇ نېمە، ئۇ خاتا. بۇ ئېغىر گۇناھ. بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئېرىگە بىر نەرسە ھەدىيە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ياندۇرۇۋالسا، ئايالنىڭ ئۆزى بولامدۇ، بولمامدۇ؟ ئەگەر تۆۋەندە دەيدۇ، ئەگەر ئەرنىڭ ئۆزى ئاياللارنى ئالداپ ياكى ئالدىۋېلىپ، ئالداپ ياكى ھىيلە ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى پۇلىنى نېمە قىپتۇ؟ بىر نەرسىگە ھەدىيە ئېلىۋېپتۇ. ئېلىۋالغان بولسا، بۇنى بىلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئۆزى ئېپلا ئاندىن كېيىن ئايال قويۇۋېتىپتۇ دەيلى ئەمدى، مۇشۇ كېلىدۇ. بۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالنىڭكى ئۆزى شۇ ھەدىيە ئەكە ماڭا بەر، ما پۇلنى نېمىنى. مەن بىر نېمىشقا نېمە قىلدىڭ سەن؟ مېنى ئالداش ئۈچۈن مۇشۇنداق قىلدىڭمۇ سەن؟ پۇلۇمنى ئېلىش ئۈچۈن ئالغانمىدىڭ دەپ ئۇنى ياندۇرۇۋالسا، بۇ ھەقلىق، خاتاچۇ ئەمەس دەپ قارايدۇ. ۋە رۇخسەت سورىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئاياللىرىدىن شۇنىڭكى ھەققىدە رۇخسەت سورىغان ئىدىكى، مانا كېسىلنى ئۆتكەزگەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئائىشەمنىڭ ئۆيىدە. ئائىشەمنىڭكى ئۆيىدە ئۆزى كېسەل. مانا ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا ئاغرىپ يېتىپ قالغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە 4 كۈن يا 5 كۈن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قالغان ئاياللىرىدىن، مەن بۇ كېسەل ئەھۋالىمنى ئۆزى ئائىشەمنىڭ ئۆيىدە ئۆتكەزسەم دەپ سورىغان. سورىغاندىن كېيىن، نېمە دېگەن؟ ئۇلار، ۋاي بولىدۇ يا رەسۇلاللا دېگەن. دېگەندىن كېيىن يەنە دېمەك، قالغان ئاياللارنىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى، ئاش ئاياللارنىڭكى ھەر بىرسىنىڭ ئۆيىدە بىر كەچ-كۈندۈز تۇرۇش ھەققىچۇ بارتى ئايالنىڭكى. شۇ ھەقنىڭكى ئۆزىنى ئاخىرقى ھاياتىنىڭ ئۆزىدە ئائىشەمگە نېمە قىلىپ بەردى؟ ئۆتكۈزۈپ بەردى. بۇ ھەدىيە قىلىپچۇ ئۆتكۈزۈپ بەردى. يەنى دېمەك، ئايالنىڭ ئۆزى مۇشۇنداق ئۆزىنىڭكى مال-مۈلۈك بىر نەرسە بولغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى ئېرىگە ھەل نېمە قىلسا، ھەدىيە قىلسا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. دەيدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئاندىن كېيىن بۇلار شۇ ئۆتكۈزۈپ بەردى، ئۆتكۈزۈپ بەرگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى يېنىۋېلىش ھەققىچۇ يوقتى. بۇنى نېمە قىلالمايدىكەن، ھە؟ يانالمايدىكەن، دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل ئائىدۇ فى ھىبەتىھى كەل كەلبى يەئۇدۇ فى قەيئىھى دېدى. مانا، ياتقان يانغان ئادەم ئۆزىنىڭكى قىلىپ بولغان ھەدىيەسىنىڭكى ئۆزىدە يېنىۋالغان ئادەم. ياق، ئەمدى بېرىۋېتىپ بەرمەي ياندۇرۇپ بەر دېگەن ئادەم نېمە ئوخشايدۇ دېسە، بىر ئىتقا ئوخشايدىكى، يانىدۇ بۇ ئىت ئۆزىنىڭكى قۇسۇقىدا. ئۆزى قۇسۇقىدا كۈسۈپ بولغاندىن كېيىن قاقىنى يالاپ، مانا مۇشۇ قانغا ئوخشايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قىلغان ھەدىيەسىنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى نېمە قىلدى ئەمدى يېنىۋالغان ئادەمنىڭكى ھالىتىنى، مانا ئىتنىڭكى قۇسۇقىنى قۇسۇپ يالىغان ئادەمگە ئوخشايدۇ، سەت. مۇشۇنداق بىر قىلىق دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەت قىلىققا ئوخشاتقاندىكىن، يەنى دېمەك، بۇ ئىشنىڭ ئۆزى نېمە ئەمەسكەن، ئۇ توغرىچۇ ئەمەسكەن. ھەتتا بەزىلەرنىڭ ئۆزى ئۇنداق يېنىۋېلىشنىڭ ئۆزى دۇرۇس بولمايدۇ. يېنىۋېلىنمايدۇ، بەرمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ھارام. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ مۇشۇ ھەدىس قىلىپ. ۋە دېدى ئىمام زۆھرى، ئانداق بىر كىشى ھەققىدىكى دېدى ئۇ كىشى ئۆزىنىڭ ئايالىغا نېمە دەپتۇ؟ ھەبى لى بەزە سەدەقاتىك، سەداقىكى ئەۋ كۇللەھۇ دەپتۇ. ئۆزىنىڭ ئايالىغا، مەن ئۈچۈن سىزنىڭكى مېھرىڭىزنىڭكى بەزىسىنى، سىزنىڭ تويلۇقىڭىزنىڭ بەزىسىنى ياكى ھەممىسىنى ماڭا بىر ھەدىيە قىلىپ بېرىۋاتسىڭىز دەپتۇ. خوتۇنى ئېپلا، ئەمدى بىر قىممەت ئالغاندىن كېيىن، ئاخىرى يا بىر، ئاي، ئالغان شۇ نەرسەڭنى بېرىپ ماڭا بىر بېرىۋاتساڭلار، مەن بىر تىجارەت قىلىپ بىر ئىش قىلىپ كەتسەم. يا ھەممىنى بېرىۋاتساڭلار دەپتۇ ئەمدى. دەپتۇ، ئاندىن كېيىن مېنى تۇرماپتۇ بۇ ئەر، مېگەر ئازراق تۇرۇپتۇ. يا بىر قانچە كۈن تۇرۇپتۇ. تۇرۇپ ھەتتاكى بۇ ئادەم بۇ ئايالنى تالاق قىلىۋېتىپتۇ. تالاق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغدا بۇ ئايال بۇ ئەرگە يېنىۋالسا بولىدۇ. نېمە قىلدىڭ ما تالىقىم نېمىنى؟ ھە؟ مېنى مۇشۇنداق قىلىپ ئالدىمسا، ئالداپسەن سەن بۇنى. مېنى زەپتە يېنىۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىنىي تەرەپتە خاتا ئەمەس. بۇ ئايالنىڭ ھەققى دەيدۇ. ئاسىشۇ بولىدۇ دەيدۇ. دېدى. ئىمام زۆھرى قايتۇرۇپ بېرىدۇ، بۇ ئەر شۇ ئايالغا، ئەگەر بولسا ئۇ ئەر، مانا ئالدىغان بولسا بۇ ئەر شۇ ئايالنى. ئالداپتىكەن-دە، ئۇ ئىشتاق قىلىپ، كېيىن بەس قىلىپ، ئاخىرىدا ئاپىرىپ قويۇۋېتىپتۇ، ئېلىپ بولغاندىكىن. خەلەبە دېگەن خەتە دېگەن مەنىدە. مانا بۇ، ئاشۇنداق ئالداپ، ئاشۇنداق قىلىۋالغان بولسا، ئۇ چاغدا قايتۇرۇپ بېرىدۇ ئۇ ئەرنىڭكى ئۆزى مېلىنى، دەيدۇ. ئەگەر بولغان بولسا بۇ ئايالى، بەرگەن بولسا بۇ ئايال شۇ ئەرگە، مانا نەپسىدىكى خۇشاللىقىدىن. يەنى ئۆز ئىچىدىن، رازى بولۇپ چۈشۈپ بېرىپتىكەن. مانا يوق، ھېچقانداق بىر شەيئىدە ئۇ ئادەمنىڭ ئىچىدىن نېمە يوق، ئۇ ئالداش يوق. ھېچقانداق بىر ئالداش يوق ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇس بولىدۇكى، ئەگەر شۇ ئايالنىڭ ئۆزى ھېچقانداق، ئەرنىڭ ئۆزى نېمە قىلماپتۇ، ئالدىماپتۇ. ئالدىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئالدىماي ئۆز ئىختىيارىدا ئايالنىڭ ئۆزى بېرىپتۇ، ئاشۇنداق، تويلۇق بىر نەرسە كېرەكنى ئۆزى. ئۇ چاغدا بۇ ھەدىيەنىڭ ئۆزى دۇرۇس بولىدۇكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەر ئېلىپ ئىشلەتسىچۇ بولىدۇ. ئىشلەتسىچۇ بولىدۇ. نېمىشقا؟ دېدى ئاللا تائالا، فَإِنْ طِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِنْهُ نَفْسًا فَكُلُوهُ هَنِيئًا مَرِيئًا دېگەن ئايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا شۇنداق دېدىكى، ئەگەر ياخشى بولسا بۇ ئاياللار سىلى ئۈچۈن بىردە بىر شەيئىدىن شۇ تويلۇقتىن، شۇ تويلۇقتىن نەپسى جەھەتتە ئۇلارنىڭكى نەپسى نېمە بوپتۇ؟ رەسمىي ياخشى بوپتۇ. تەييىپ بوپتۇ. يەنى كۆڭلى ئىچىگە چىقىرىپ، ھە، مەن شۇ ئېرىمگە بېرىۋاتاي، يا مانا بېرەي، بوپتۇ بۇ، جاپا تارتىپ مۇنداق قانداق كۆردۈم، مەن بەك ياخشى كۆردۈم دەپ، مانا ئاشتاق بەرگەن بولسا، نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ھە، ئايالنىڭ ئۆزى ئالداپ نېمە قىلماپتۇ. ئۆز ئىختىيارى بىلەن رەسمىي ئىچىدىن ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ئۇنى ناھايىتى سىڭىلىش جەھەتتە ئۇنى يېسەڭچۇ بولىدۇ، دەپ ئاللا تائالا مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مەجبۇر ياكى بولمايدۇ ئالداشتىن ئىبارەت بولغان بولسا، بىر نەرسە بەرگەن بولسا، ئۇ چاغ يېنىۋالسا بولىدۇ. ئەمما بۇ نەرسىنىڭ ئۆزىنى قانداق قىپتۇ؟ ئۆز ئىختىيارى بېرىپتىكەن. بەرگەندىكىن ئىچىدىن ھېچقانداق ئالداشمۇ يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى يەپ ئاشتاق قىلسا بولىدۇ، بۇنىڭ يېنىۋېلىشقا بولمايدۇ، دەپ مۇشۇنداق شۇ قارايدۇ ئەمدى. دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەنە، ئۇ ۋاقىتتاكى مېنى ئېغىرلىشىۋىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭ بىلەن قاتتىق بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغرىغۇچە قاتتىق بولدى. قاتتىق بولغاندىن كېيىن رۇخسەت سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىدىن، شۇكى كېسەل ئىشنى ئۆتكەزگەي مېنىڭ ئۆيۈمدە. شۇنىڭ بىلەن ئىزنى بەردىلەر، بۇ ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىزنى بەردى، رۇخسەت بەردى. رۇخسەت بەرگەندىن كېيىن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسى چىقتى. ھالىدىكى سېزىيدۇ، شۇ ئىككى ئادەمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى پۇتى زېمىننى. زېمىننىڭ ئۆزىنى شۇ ياغاچ سىزغاندا مۇشۇنداق سۆرىلىپ نېمە قىلدى؟ ئاشۇنداق ئىككى ئادەم ئوتتۇرىسى چىقتى. بولغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئابباس ۋە يەنە بىر ئادەمنىڭ ئوتتۇرىسى بولغان ئىدى. دېگەندىكى دېدى ئۇبەيدۇللا، بەس بۇ گەپ دېدىم مەن، مەن ئىبن ئابباسقا ئائىشەم دېگەن گەپنى شۇ دەپ بەردىم. دېسەم، دېدى ئىبن ئابباس مەن ئۈچۈن. ئايا بىلەمسەن، كىم ئۇ ئانداق بىر كىشىكى ئائىشەم ئىسمىنى دېمىگەن كىشى كىم ئۇ؟ بىلەمسەن دېگەن ۋاقىت دېدىم مەن، ياق، ئۇنى بىلمەيمەن دېسەم، دېدى ئىبن ئابباس، ئۇ ئەلى ئىبنى ئەبى تالىپتى. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا، مەيلى ھاياتتا بولغان بولسا، توققۇز ئايالنىڭكى ئۆزىگە مانا ئادالەت قىلىش، مانىدا بىر كۈن، مانىدا بىر كۈن، نېمە، بىر كېچە كۈندۈز، مانا بىر كېچە كۈندۈز تۇرۇش پەرزتى. نېمىتى ئۇ؟ شۇ قىلىش كېرەكتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللاردىن ئانى سورىدى. سورىغان ماقۇل دېدى. يەنى ئۆزىنىڭكى نېمىسى ئايالنىڭ ھەققى ئىدى. ھەققىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىيە قىلىپ بېرىۋەتتى. بېرىۋاتقاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بىر پۇل تۈگىدى. ئۇنىڭكى يېنىۋېلىش يوقتى. ئانداق بولغاندىكىن، بۇنىڭدا ئايال كىشىنىڭ ئۆزى ئاشۇنداق ئەرگە بېرىپ، ئۆزىنىڭ ھەققىنى ئۆزىنىڭ ئاشۇنداق ئۆز ئىختىيارى بىلەن بېرىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭكى يېنىۋېلىش ھەققى يوق. ئەمما ئۇنى ئالداپ ئېرىنىڭ ئۆزى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ يېنىۋالسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى يانغۇچى ئادەم ئۆزىنىڭكى ھەدىيەسىدە، قىپ بولغان ھەدىيەسىنىڭ ئۈستىدە يانغان ئادەم ئىتقا ئوخشايدىكەن، قۇسىدۇ ئىت، ئاندىن كېيىن يانىدۇ بۇ ئىت ئۆزىنىڭ قۇسۇقىدا. مۇشۇنداق سەتقىلىققا ئوخشايدۇ بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئەر كىشىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئايالىغا بېرىپ بولغان نەرسىنىڭ ئۆزىدە قەتئىي يېنىشقا بولمايدۇ. ئۇنى يېنىۋېلىشقىچۇ بولمايدۇ، ياندۇرۇۋېلىشقا. ئەمما ئايالنىڭكى مەسىلىسى كەلگەن ۋاقتىدا ئوخشىمايدۇ. ئايالنىڭكىنى ئەگەر ئالداپ، مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا تەھدىت قىلىپ، قورقۇتۇپ، ئۇ چاغدا يېنىۋالسىچۇ بولىدۇ. يېنىۋالسا، ئۇندىن كېيىن ئاجرىشىپ كېتىپتۇ، يەنى يېنىۋالسىچۇ بولىدىغان گەپ. بولمىسا، ئۆز ئىختىيارى بىلەن بۇ ئايالنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى، تويلۇقىنى ئۆزى ئېرى ئاشۇ ئادەم ئالغان ياكى باشقا بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى ئۆز ئىختىيارى بىلەن بەرگەن بولسا، بېرىپ بولغاندىن كېيىن ھەم بۇ ئادەم، بۇ ئايالنىڭمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يېنىۋېلىش ھەققى يوق. ئەمما ئالدىنىپ قالغان بولسا يا تەھدىتكە ئۇچراش ئارقىلىق قالغان بولسا، ئۇ چاغ ئىسپات بولىدۇ. بۇنىڭدىكى ئاندىن كېيىن ئەگەر ئالامىز شەرئىيدىن بۇنى ئېلىپ بېرىدىغان گەپ مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. دەيدۇ. بابۇ ھىبەتىل مەرئەتى لىغەيرى زەۋجىھا ۋە ئىتقىھا. ئىزا كانە لەھا زەۋجۇن فەھۇۋە جائىزۇن. ئىزا لەم تەكۇن سەپىھەتەن. فەئىزا كانەت سەپىھەتەن لەم يەجۇز دەيدۇ. بۇ بىر بابتۇر. ئايال كىشىنىڭكى ھەدىيە قىلىشتىكى بابىدۇركى، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى باشقىسىغا. ئۆزىنىڭكى ئېرىگە ئەمەس، ئېرىدىن باشقا بىر ئادەمگە ئايال كىشىنىڭ ئۆزى بىر نەرسە ھەدىيە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر گەپ. ئىككىنچىدىن، شۇ ئايالنىڭكى ئۆزى بىر قۇلنى ئازاد قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ ئۆزى ئايرىم. مانا ئۆزىنىڭكى بىر مۈلكى باركەن، قۇلى باركەن. قۇلنىڭكى ئۆزىنى مانا ئازاد قىلسا بولامدۇ؟ قاچانكى بولسا شۇ ئايال ئۈچۈن ئەر بوپتۇ. ئەر بولغان بولسا، ئۇ چاغدا مۇشۇنداق ئازاد قىلغان بولسا، پەس ئۇ دېمىدۇر، ئۇ جائىزدۇر. مانا ئايالنىڭ ئۆزى، چۈنكى ئىسلام دىنىمىزدا 1400 يىل ياقى، 1400 يىل ئالدىن تارتىپ ئاياللارنىڭكى ئەرلەرگە ئوخشاش ھوقۇقتا باراۋەر دەپ ئاللىماقاچان بۇنى بولغان، بەكىتىپ بولغان. مانا بەكىتىپ، مانا ئۇلارنىڭكى ئايرىم بىر مال-مۈلكى بولىدۇ. بۇ مال-مۈلكىنىڭكى ئۆزىنى ئەرلەرنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزى نېمە قىلالمايدۇ؟ مانا مۇداخىلىچۇ قىلالمايدىغان گەپ، ئۇنى تەسەررۇپچۇ قىلالمايدىغان گەپ. مانا بۇ ھوقۇقنىڭ ئۆزىنى پەيغەمبەر، مانا ئىسلام دىنىمىز 1400 يىل ئالدىن تارتىپ ئىنسانلارنىڭكى، مانا مۇسۇلمانلارنىڭكى ئايالنىڭ ئۆزىگە ئاللىماقاچانچۇ بېرىپ بولغان. ئەمما ھازىر مەدەنىيەتلىك دەۋاتقان شۇ دۆلەتلەرگە قاراپ باقايلى. تېخى بۇنداق ئەر-ئايالنىڭ ئوتتۇرىدا تېخى بىرەر يۈز يىل بولدى. ئۇنىڭ ئالدىدا، مانا دېگىنىمىزدەك، ئاياللارنىڭ ئۆزىنى شۇنداق ئېزىپ، قۇل قىلىپ، ھەتتا ئۇنى گەپ قىلىشقا ھەققى يوق دەپ، بۇنى ھاقارەتلەپ، ئاشتاقچۇ قىلاتتى. شۇنداق قىلاتتى. ئەمدى بۇلار مۇشۇنداق جەمئىيەتنى، ئىسلام دۇنياسى پەتھى باستۇق دەپ، ئاشۇنداق ئاز نېمە قىلىپ، ئۇنى تاجاۋۇز قىلىپ، ئۇ يەردىكى مەدەنىيەت، ئۇ يەردىكى كىتابلارنى ھەممە دەپ تەتقىق ئوقۇپ، ھە، مۇنداق گەپ ئەمەسمۇ دەپ، بۇنداق ئىشنىكى مانا توغرا بولىدىغانلىقىنى مۇشۇنداق ئۇقۇۋېلىپ، ئاندىن كېيىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغدا ئىسلام دىنىمىز مۇنداق قىلدى، قىلمايدىكەن دېسەك بولمايدۇ. بۇ پەقەت بۇنىڭكى قىلىۋاتقان ئىشنىكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامى، بولۇپمۇ مۇشۇ ئائىلە ۋە باشقا ئىشلارنىڭ ئۆزىدىن بۇنى ئۆگەنگەن گەپ. ئۆگىنىپ ئاندىن كېيىن ئاياللار ئەركىنلىكى، بىزنىڭ دىنىمىز ئاياللار ئەركىنلىكى دېگەن گەپ يوق. بۇنى 1000 يىل، 1400 يىل ئالدىدا ئاللىماقاچان ئاياللارنىڭ ئۆزى ئەركىنلىككە چىقىپ، ھەممە ھوقۇقتىن ئۆزىگە تېگىشلىك بولغان، ئۆزىگە لايىق بولغان ھوقۇقنى ئاللىماقاچان ئېلىپ بولغان. ئەمدى ئاياللارنىڭ ھوقۇقىنى قوغدايمىز، ئاياللار جەمئىيىتى دېيىشنىڭ ئۆزى شۇ غەربتىكى بولۇۋاتقان ئىشقا قارىتىلغان گەپ. قارىتىپ، ئۇنىڭكى ئالدىدا دېگىنىمىزدەك ئاشتاق ھەقسىزلىك ئىش بارتتى. شۇنى كۆتۈرۈپ چىقىپ، ئاندىن كېيىن ئاران ھازىرقى ھالەتكە ئەكىپ قويۇقلۇق. ئەكىپ قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىزنىڭكى، مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزى بۇ گەپنى كۆتۈرۈپ، ئاندىن ئىسلام دۇنياسىغا ئەكىپ، ئىسلام دۇنياسىدىمۇ ئاياللارنى ئازاد قىلساق بولدى. نېمىگە ئازاد قىلسىڭىز؟ مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاللىماقاچان ھەق ھوقۇقنى ئاللىماقاچان بەكىتىپ بولغان. بۇنى تەكشۈرۈپ باقساق، بۇنى ئاڭلاپ باقساقچۇ، بۇنى بىلىمىز. مانا مۇشۇ ئەنە. مانا ھازىر دەۋاتقان نەرسىنىڭ ئۆزى شۇ. مانا بۇ ئېرى بولسىمۇ، قاچانكى بۇ ئايالنىڭ ئۆزى ئەقىلسىز بولمىسا، ئۆزىنىڭكى قۇلى، ئۆزىنىڭكى مۈلكى بولغاندىن كېيىن ئۆزى بىر قۇلنى ئازاد قىلسا بولۇۋېرىدۇ دېدى. كىم بەردى بۇ ھوقۇقنى؟ ھازىرغىچە بار، مەنىكى ئايالنىڭ ھېچقانداق بىر نەرسىسى يوق، ھەممە نەرسە ئەرگە مەنسۇپ دەيدىغان. مۇشۇنداق خاتا ئېتىقادچۇ بار. بۇ خاتا ئېتىقادنىڭ ئۆزى دىنىمىزغا كەلگەنچۇ ئەمەس. قاچانكى بولسا بۇ ئايالنىڭ ئۆزى ئەقىلسىز بولغان بولسا، ئۇ چاغدا دۇرۇس بولمايدۇ. يەنى ئەقىلسىز دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئايالنىڭ ئۆزى ئەقىل ھوشى جايىدا ئەمەس. جايىدا ئەمەس، يەنى دېگەندەك ئاق-قارا پەرق ئېتەلمەيدۇ. ياخشى-ياماننى ئۇقالمايدۇ. ئىشنىڭ توغرا يا خاتالىقىنى بىلالمايدۇ. بىلالمىغان بولسا، ئۇ چاغدا بۇ ئايالنىڭ ئۆزى مۈلكى بولغان بولسا، ئاتا-ئانىسى مىراس يا تۇغقاندىن مىراس تەگدى ياكى نېمىسى بار، مەسىلەن، تويلۇقچۇ بار، مېھرى ھەققى بار. بۇنىڭ بىلەن ئاندىن مال بولۇپ قالغان گەپتە، مېلى بولۇپ قالغاندىكى بۇ ئايالنىڭكى ئۆزى ئەگەر بۇ ئېرىنىڭكى رۇخسىتىسىز ئەگەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، دۇرۇس ئەمەس. دەرھال نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنى مانا ئەقىلسىزكەن ياندۇرۇۋاتىمىز. يېنىۋالسىچۇ بولۇۋەردى ئۇ چاغنىڭ ئۆزىدە. دېدى ئاللا تائالا، «ۋەلا تۇتۇس سۇفاھا ئەمۋالەكۇم.» دېدى ئاللا تائالاكى، كەلتۈرمەڭلار سىلەر ئەقىلسىز كىشىلەرگە سىلەرنىڭكى ماللىرىڭنى كەلتۈرمەڭلار. دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە جىق ھېكمەت بار. ئەقىلسىز، يەنى ئەقىل ھوشى جايىدا بولمىغان كىشىلەر، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۇ كىشىلەرنىڭ ئۆزىگە سىلىنىڭ ماللىرىڭ دېدى. ئۇلارنىڭ ماللىرىنى دېمىدى. چۈنكى ئۇلارنىڭكى ماللىرى بىزنىڭ مېلىمىز. شۇ ئېتىبار بىلەن ئۇلارنى مېلى سىلىنىڭ مېلىڭ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىگە چىقىپ، مۇنداق باشقۇرۇشتا بۇ مالنىڭ ئۆزى ئۇ يەرگە چۈشۈپ بەرمەڭلار دېدى. ئانداق بولغاندىن كېيىن ئايال كىشىنىڭ ئۆزى ئېرى بار تۇرۇقلۇق مۇشۇنداق ئەقىلسىز بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مېلىنى ئۇنىڭغا بەرمەيمىز، تەسەررۇپ قىلىشقا. ئەگەر قىلىپ قالغان بولسا، دۇرۇسچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئەسما رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەسما. دېدىم مەن، يا رەسۇلۇللا، مالى مالۇن. يوق، مەن ئۈچۈن مال يوق. مېنىڭ مېلىم يوق. لېكىن ئاندا بىر نېمەسىكى كىرگۈزىدۇ مېنىڭ ئۈستۈمگە زۇبەير. زۇبەير ئۆينىڭكى سىرتىدىن ئۆيگە ئەكىرىدۇ. ئەكىرگەن مالنىڭ ئۆزى ئاندىكى مېنىڭ مېلىم بار. بۇنىڭدىن باشقا مالچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن مەن سەدىقە بەرسەم بولامدۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەسەددەقى ۋەلا تۇئى فەيۇئا ئەلەيكى. سەدىقە بېرىڭ. دۇرۇس. دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى بۇنى؟ دېدى، دېدى. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئايالنىڭكى ئۆزى، مانا ئۆينىڭكى ئىچكى ئىشلىرى قىلغاندىن كېيىن ئايالنى بېقىش ۋە ئايالنىڭكى پۈتۈن راسخوتلارنىڭ ھەممىنى قىلىش ئەرنىڭكى گەدىنىگە ۋاجىپ. گەدىنى قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئا پۇلنىڭكى ئۆزىنىمۇ، ئا كىشىنىڭ ئۆزى ئۆيگە تېپىپ ئەكىرگەن ۋاقتىمىزدا، ئا ئايالنى دەپ ئەكىرگەندىكىن، ئايالنىڭ ھەققى يېتىپ قالىدۇ. ھەققى يېتىپ قالغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئەر بىلسۇن، بىلمىسۇن، مېنى باشقا ھەدىسكە ئاساسەن، مەرۇپ بىر شەكىلنىڭكى ئۆزىدە، مەن ئاچچىق كەلمەيدۇ ئېرىم، ھازىر ئەھۋال ئوبدان، پۇلى بەك ئانچە نېمە يوق، دەپ دېگەن ۋاقتىمىزدا مەرۇپ، يەنى بەك زىيان سالمىغان ئاساستا مۇشۇنداق قىلسا نېمە ئۇ دۇرۇس. ۋەلا تۇئى فەيۇئا ئەلەيك. سىز ئۇنى نېمە قىلماڭ، ھېسابلاپ تۇرماڭ. ھېسابلىماڭ، نېمە دەيدۇ؟ ساقلاپ قالماڭ پۇلنىڭكى ئۆزىنى. ئۇ چاغدا سىزگىمۇ ساقلىنىپ قالىدۇ. يەنى سىزگىمۇ ئاللا تائالا، سىز ئۇ مالنى ساقلاپ، ۋاي ئېرىم ئەكبەردى، بۇنى كۆپەيتىمەن، ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن، ئۇنى ئالىمەن، بۇنى ئالىمەن. توغرا، ئازراق ئېھتىياج بولۇپ قالسا بولىدۇ. ئەمما يوق بىر نەرسىگە كىرىپ، پەخىر قىلىپ، مەن مۇنداق پۇل يىغىپ، ماشىنا ئېلىپ، ئۆينى ياساپ، مۇنداق قىلىپ دەپ مۇشۇنداق قىلسىڭىز، ئۇ چاغدا سىزگىمۇ ھېسابلىنىپ قالىدۇ. ھېساب قىلىپ، ئاللا تائالا ھېسابلاپ، ھە، سەن ھېسابلاپ ماڭا بەرمەي، مۇشۇنداق، پىششىقلىق قىلىپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن مەنمۇ ساڭا چۈ بەرمەيمەن دەپ، ئاشۇنداق ئەر كىشىنى تاپىدۇ، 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 ئۇ پۇلنىڭ بەرىكىتى يوق. بەرىكىتى شۇنداق تاپىدۇ بولمىسا جىق. ئەمما ئۇ پۇلنىڭ ئۆزى يەتمەيۋاتقان، يىغىلمايۋاتقان. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ئۇنى بەرمىگەندىكىن، بەرمىگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق تاپسىمۇ، يا بىر يەردىن بىر ئىش چىقىدۇ، ياكى قاتناش ۋەقەسى چىقىدۇ، بالىسى بىر نەرسە بولىدۇ، ئاغرىپ قالىدۇ، يەنە بىر نەرسە بولىدۇ، ئۇنى مۇشۇنداق ئۈچۈن ئۆتۈۋالىدىغان گەپ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇنىڭغا ئاساسەن، ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى رۇخسىتىسىز مۇشۇنداق بىر نەرسە كېرەكنى بەرگەن بولسا، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. ياخشى يەرنىڭ ئۆزىگە بەرگەن بولسا، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. پاتىمىدىن رىۋايەت قىلىنىدۇ. پاتىمە بولسا ئەسمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: ئەنفىقى ۋەلا تۇھسى فەيۇھساللاھۇ ئەلەيك. سىز ئىنپاق قىلىڭ. يەنى ئاللا يولىدا ياخشى يەرنىڭكى ئۆزىگە مۇشۇ پۇل مالنىڭ ئۆزىنى نېمە قىلىپ تۇرۇڭ؟ سەرپ قىلىپ تۇرۇڭ. ئىشلىتىپ تۇرۇڭ، بېرىپ تۇرۇڭ. ۋە ھېسابلىماڭ. ئەھسا يۇھسى دېگەن ھېسابلا دېگەن گەپ. ۋە ھېسابلىماڭ. ۋاي، بەرسەم مانچە كاملاپ كېتىدىكەن. ئېرىم ئاران تېپىپ ئەكىرگەن تۇرسا، ئانداق تۇرسا پۇلۇم يوقاپ كېتىدىكەن دەپ ئۇنداق ھېسابلىماڭ. ئەگەر ھېسابلاپ قالسىڭىز، سىزگىمۇ ئاللا تائالا ھېسابلاپ قالىدۇ. ھېسابلاپ بېرىدۇ. قانداق قىلدى؟ جىقراق بولۇپ كەتسە، بۇ يەردە كېسەل قىلىپ قويدى، ئاندىن كېيىن پۇلىڭىز كېتىپ قالىدۇ. بۇ. ۋە مۇھاپىزەت قىلىپ ساقلىماڭ. مەن پۇل دەپ جىق كۆپەيتىمەن دەپ قىلماڭ. مۇشۇنداق قىلسىڭىز، ئاللا تائالا سىلىگە نېمە قىلىپ قويىدۇ؟ نېمە؟ ھېسابلاپ، نېمە قىلىدۇ؟ ساقلاپ قالىدۇ. ئۆزىنىڭكى بېرىدىغان، نېمە؟ خەير ئېھسانى، پەزلى كەرىمىدىن بېرىدىغان نەرسىنىڭ ئۆزىنى ئاللا تائالا سىزدىن ساقلاپ قالىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر قانداق قىلىڭ؟ مۇشۇ ئىمكان بولسا، مەن مۇشۇنداق ياخشى يەرنىڭ ئۆزىگە بېرىپ تۇرۇڭ. بېرىپ تۇرسىڭىز، ئۇنىڭغا قارىتا ئاللا تائالا ئاندىن كېيىن، قالغان ياخشى يەرگە ئېھتىياج بولسا، ئاللانىڭكى ئۆزىنىڭكى رىزقىنى ئۇلارغا بېرىش كېپىل. كېپىل بولغاندا قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، كېسەل ياكى قېرى يا بىر ئىشنى قىلالمىغاندىن كېيىن، بۇنىڭكى رىزقىنى ئاپىرىپ، ئاللا تائالا ئاسمان كوپپا چۈشۈرۈپ بەرمەيدۇ. سىزدەك ئادەملەرنىڭكى قولى ئارقىلىق ئاندىكى ئىشنى قىلغۇزۇپ، مۇشۇنداق ئىشنى تېپىۋېتىپ، ئانا بۇ ئارقىلىق سىزگە ئا ئادەم يەتكۈزىدۇ. شۇڭا بۇ سەۋەبتىن سىزگە نېمە بولغان گەپ؟ ئا ئادەمنىڭ سەۋەبىدىن سىز باي بولىسىز، ئوبدان ئىش بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىز ھېسابلاپ ئولتۇرماي، ئۇ چاغدا سىز ئاشتاق بېرىڭ، بەرگەن ۋاقىتتا ئاللامۇ سىزنىڭ ھەددى ھېسابسىز مۇشتاقچۇ بېرىدۇ، دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ، مانا ئايالنىڭكى ئۆزى سىز ئىنپاق قىلىڭلار دەپتۇ. بۇ ئېرىڭىزنى سوراڭ ياكى سورىماڭچۇ دېمەپتۇ. ياخشى ئىش كەلگەن ۋاقتىمىزدا مانا مۇشۇنداق قىلسىچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. كۇرايب ئىبن ئابباسنىڭكى مەۋلاسى بولغان كۇرايبتىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنىڭدەك جەزمەن مەيمۇنە، ھارىسنىڭ قىزى بولغان مەيمۇنە خەۋەر بەردى. بۇ مەيمۇنە شۇ كۇرايبكە شۇنداق دەپكى، بۇ مەيمۇنە ئازاد قىلدى بىر قۇلنى. ۋەلىدەتەن دەيدۇ ئەمدى، ۋەلىدىن قۇل دېگەن گەپ. قۇلنى بىر ئازاد قىلىۋەتتى، بىر قۇل ئايالنى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلمىدى؟ ئۇنىڭدىن سورىمىدى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىمايلا قۇلنى ئازاد قىلىۋېتىپتۇ. ئازاد قىلىۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى شۇ مەيمۇننىڭكى مانا نۆۋەت كۈنى بولىدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈندە شۇ مەيمۇنغا نېمە قىلدى؟ دەۋرە قىلدى، ئايلىنىپتى. يەنى شۇ كەلگەن كۈننىڭ، نۆۋەت كۈننىڭ ئۆزىدە ئاشتاق بولۇۋىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيدە ياتىدۇ، كېلىدۇ. كەلگەن دېدى مەيمۇنە. ئايا بىلدىڭمۇ، يا رەسۇلاللا، جەزمەن مەن مېنىڭ قۇلۇمنى ئازاد قىلىۋەتتى. مۇشۇنى بىلدىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋە پەئەلتى، ئايا قىلدىڭىزمۇ؟ دەپتۇ. ۋاي، نېمە ئىش قىلدىڭ سەن؟ ئۇنداق دېمەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى مەيمۇنە، ھە، مەن شۇ ئىشنى قىلدىم دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەما ئىننەكى، بۇنى ۋاي قىلماپسەن، ماڭا ياندۇرۇۋال، بۇنداق قىلامسەن دېمەپتۇ. دېمەك، بۇنى توغرا ئىشنى قىپسىز، ياخشى بوپتۇ. لېكىن ئۇنىڭدىن ياخشىسى ماتى دەپ بۇنى نېمە قىلدى، بۇنىڭغا يول كۆرسەتتى. كۆرسىتىپ دېدىكى، ئاگاھ بولۇڭ، جەزمەن سىز ئەگەر بۇ قۇلنىڭ ئۆزىنى سىزنىڭكى ھامماچىلىرىڭىزنىڭكى، ھامماچىلىرىڭىزغا بەرگەن بولسىڭىز، يەنى ئاپىڭىزنىڭ ئاچا-سىڭىللىرىغا بەرگەن بولسىڭىز، ئۇ چاغىڭىزدا بۇ مانا سىزگە بولغان ئەجىردە ئەڭ كاتتا بولاتتى. ساۋاب مانىڭ جىقىچۇ بولاتتى دەيدۇ. نېمىشقا؟ بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، بىرسى ساۋاب، يەنە بىرسى سىلە. ئىككى قات ساۋاب بولىدىغان گەپ. دېدى. دېگەندىكىن يەنە دېمەك، مۇشۇنداق ئاياللارنىڭ ئۆزى، ئۆزى مۇلك بوپتۇ ياكى بولمايدۇ. مانا مۇشۇنداق ئېرىنىڭكى رۇخسىتىسىز ئوبدان يەرگە ئىشلەتكەن بولسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس، تەسەررۇپ قىلسا بولۇۋېرىدۇ دەيدۇ. ۋە دېدى بەكرى ئىبن مۇزەر. بۇ كىشى ئەمردىن، ئەمر بولسا بۇكەيردىن، بۇكەير بولسا كۇرەيبتىن، جەزمەن مەيمۇنە ئازاد قىلدى دەپ، ما رىۋايەتتە مۇنداقچۇ دەپتۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئىرادە قىلسا، بىر سەپەر قىلىشنى ئىرادە قىلسا، چەك تاشلايتتى، پەيغەمبەر ئۆزىنىڭ ئاياللىرىنىڭ ئوتتۇرىسىدا چەك تاشلايتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭكى ئوتتۇرىسىدا ئادالەت قىلىشى كېرەك. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى چەككە، ئۆزى سەپەرگە چىقىپ كەتكەن نەرسىسى ئۆزىنىڭ ئىختىيارى ئىدى. ئەمما شۇنداق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوتتۇرىدا، ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا ئاداۋەت مۇنداقچۇ بىر نەرسە بولۇپ قالمىسۇن دەپ مۇشۇ چەك تاشلاشتىن ئىبارەت بۇ ئىشنى چوڭ قىلدى. ئۇلارنىڭكى قايسى چىققان بولسا، ئۇنىڭكى چېكى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن سەپەرگە نېمە قىلدى؟ بىللە چىقتى. بىللە چىقتى. ۋە بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەقسىم قىلدى. ھەر بىر ئاياللار ئۈچۈن ئۇ ئاياللاردىن ئۆزىنىڭكى كېچىسىنى ۋە كېچىسى تەقسىم قىلدى. مانا. يەنى بىر ئادەم ئىككى يا ئۈچ، تۆت ئايال بولغان بولسا، مانا قانداق قىلىش كېرەك؟ ھەم ئۇ بىر ئادەم، شۇ ئادەم ما ئايالنىڭ كېچىسىمۇ ھەم كۈندۈزىمۇ تۇرىدۇ. پەيغەمبەر مۇشۇنداق قىلدى. بۇ ئادالەت. لېكىن سەۋدە بىنتى زەمئە ھىبە قىلىپ بەردى. بۇ سەۋدە ئۆزىنىڭكى كېلىدىغان نۆۋەت كۈنىنىڭ ئۆزىنى، كېچىسىنىڭكى ئۆزىنى مەن ئائىشىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىپ بەردى؟ ھەدىيەچۇ قىلىپ بېرىۋەتتى. ھالىتىكى تەلەپ قىلىدۇ. مانا بۇ سەۋدە ئاشۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام رىزالىقىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام رازى بولسۇن. ئەمدى مېنىڭ يېشىم چوڭۇپ قالدى. مەن ئەرنىڭكى ئېھتىياجى چىقالمايمەن. ئۇنداق بولغاندىكىن مېنى ئائىشەم نېمە بولغىنى ياخشى كۆرىدۇ. ھە، بۇنى قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام رازى بولىدىكەن. بۇ رازى بولغاندىكىن مەندىن رازى بولدى دېگەن گەپ. ئۇنداق ئۇ دۇنيادا مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايال بولۇپ قوپىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتنىڭ ئاخىرىدا ئەمدى بەك ياشىنىپ كەپتىكەن بۇ ئايال. ھە، بۇ قاندىكى قويۇۋەتەيمۇ دەپ گەپمۇ بولۇپ كەپتىكەن. شۇ ۋاقىتتا بۇ گەپنى دەيدۇ. دېگەندىكى مۇشۇنداق قىپتىكەن دېدى. دېگەندىكى يەنە دېمەك، سەۋدە بولغان ئايالنىڭ ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايال بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭكى كۈنىنىڭكى ئۆزىنى ئائىشەمگە ھەدىيە قىلىپ بېرىۋېتىشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت سورىماپتۇ. سورىماي قانداق قىلىۋېتىپتۇ ئۇنى؟ مەن رۇخسەت سورىمايلا، مەن كەلگەن نۆۋەت كۈنلىرىنىڭ ئۆزىنى ئائىشەم بېرىۋەتتىم، دەپتۇ. يەنى نېمە ئىكەن؟ ئەرنىڭكى رۇخسىتىسىز. مۇشۇنداق بىلمەي تۇرۇپ، ئۆزىنىڭكى مۈلكى يا تەئەللۇق بىر نەرسە كېرەك بولغان بولسا، ئۇنى بىر ھەدىيە قىلىپ ئىشلىتىپ يا باشقا يەرگە ئىشلىتىپ قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئومۇمىي يۈزلۈك ئۆلىمالىرىمىز ھەممىسى بۇنى دۇرۇس دەيدىكەن. لېكىن شۇنىڭ ئىچىدە چىققان بەزى ئالىملار بۇ قەتئىي بۇ ئاياللارنىڭكى تەسەررۇپ قىلىشنىڭ ئۆزى قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. دەيدۇ بەزىلەر، ئېرىنىڭكى رۇخسىتىسىز قىلىش، ئەگەر ئۇ ئايالنىڭكى ئۆزى بەك ئەقىللىق بولۇپ كەتسىمۇ، بۇ قەتئىي رۇخسەت ئەمەس دېگەن ئالىملىرىمىز باركەن. مەسىلەن، ئىمام مالىكتەك. ئەمما ئۇ بەك ئاقىل مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، مالنىڭكى ئۈچتىن بىرىنى قىلالايدۇ، ئۆزىنىڭ ئۈچتىن بىرىنى تەسەررۇپ، ئۇنى ئۇ شۇنچە قىلالمايدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايدىكەن. لېكىن جۇمھۇر ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسكە ئاساسەن بولىدۇ. ئايال كىشىمۇ ئەرگە ئوخشاش بىر مۇستەقىل ئىگىلىك تىكلەيدىغان نېمە بار؟ ھەققى بار. ئۇنداق بولغاندىكىن ئۆزىنىڭ ھەققى، ھەق بولغاندا بۇنىڭغا ئەر مۇداخىلە قىلالمايدۇ. ئۇنى قارىتا قانداق مانا ھەدىيە قىلامدۇ، بېرەمدۇ، مانا ئۇنى قىلسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. بۇ بىر بابتۇر. كىم بىلەن باشلىنىدۇ ھەدىيەدە؟ ھەدىيە قىلىشتا كىم بىلەن باشلايمىز؟ ئەمدى بۇ ئادەم بىر نەرسە ھەدىيە قىلماقچى. ھەدىيە قىلماقچى بولغان بولسا، ئۇ ئادەم ھەدىيە قىلغان ئادەم جىق، قىلىنىدىغان ئادەم جىق. قىلىدىغان ئادەم جىق بولغاندا كىمدىن باشلاپ، باشتا كىمدىن قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگىمۇ باب دەيدۇ ئەمدى. كۇرايب، ئىبن ئابباسنىڭ مەۋلاسى بولغان كۇرايب رىۋايەت قىلدى جەزمەن، مەيمۇنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان مەيمۇنە مېنى ئازاد قىلدى، ئۆزى ئۈچۈن بولغان بىر قۇلنىڭكى ئۆزىنى قۇل ئايال ئۈچۈن ئازاد قىلدى. ئازاد قىلىپ دېدىكى، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ، مەيمۇنىگە، ۋەلەۋ ۋەسەلتى بەزى ئەخۋالىكى كانە ئەئزەمە لەئەجرىكى دەپتۇ. ئەگەر ئۇلىغان بولسىڭىز، سىزنىڭكى بەزى ھامماچىلىرىڭىزغا شۇنى ئۇلاپ، شۇنى بەرگەن بولسىڭىز، ئۇ چاغدا بۇ سىزگە ئەڭ ياخشىسى بولاتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، ھەدىيە قىلىدىغان ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى تۇغقانلىرىنىڭ ئىچىدىكى ئەڭ نېمە ئۇ يېقىن تۇغقاننىڭ ئۆزىگە ئەگەر ئېھتىياج بولۇپ قالغان بولسا، شۇنى قىلىش كېرەك. پەيغەمبەر مۇشۇنداق دېدى ئەمدى. بۇنى قارىغان چاغدا، ئازاد قىلىۋاتقاندىن كېيىن، ئۇنى بېرىۋەتتىم دېگەن گەپ، ئازاد قىلسام ساۋاب ئالىمەن دېگەن گەپ، ھەدىيە قىلسام ساۋاب ئالىمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغان ساۋاب ئېلىشنىڭ نېمىسى، ئانى قارىغان ۋاقىت يۈزىدە، قۇل بىر ئازاد بولۇپ نېمە بولسىمۇ، لېكىن ما ئايالنىڭكى تۇغقان داچىلىق، قالغان تۇغقانلىرى بولسا ئېتىبارەن بۇ نېمە ئۇ؟ ياخشى. بۇنىڭ ئىككى بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ كۆرسەتكەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۆزىنىڭكى ئەڭ يېقىن ئادىمىگە، موھتاج ئادەمگە نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا باشلايمىز. ئۇنىڭدىكى ئېشىپ قالسا قالغانلىقى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. دېدىم مەن، يا رەسۇلاللا، جەزمەن مەن ئۈچۈن باردۇر ئىككى دانە قوشنام بار. يەنى مېنىڭ ئىككى دانە قوشنام بار. فإلى أيهما أهدي. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسىنىڭكى قايسىگە مەن ھەدىيە قىلىپ بېرىمەن؟ ئەمدى ھەممىسى جىق بولسىغۇ، ھەممىسى بىراق بېرىۋالسام بولىدىغان گەپ، ئەمما ئاز. ئاز بولغاندىكىن ئالدى بىلەن كىمگە بېرىشىم كېرەك؟ دېدىم. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، إلى أقربهما منك بابا. مانا بۇ ئىككى قوشنىنىڭكى سىزگە ئىشىك جەھەتتە، دەرۋازا جەھەتتە ئەڭ يېقىن بولغانغا نېمە قىلىسىز؟ باشلايسىز. ئەڭ يېقىن بولغان ئادەم كىم؟ مانا ئىشىكىڭىزگە دەرۋازا ئوتتۇرىدا بولغان ئادەمگە، ئىشىكىڭىزگە يېقىن، سىز بۇنىڭ ئۈچۈن بېرىڭ. بەرسىڭىز، ئاندىن بىرىنچى قېتىم مۇشۇ بولدى، مۇشۇنى بېرىسىز. ئەگەر ئېشىپ قالسا، ئىككىنچىسىگە مۇنداق ئۈچۈن بېرىسىز. بولمىسا قالغان يەتمىسە، مانا ئۈچۈن بېرىسىز. ئانى تاشلاپ قويۇپ، مانا قىلسىڭىز ئۈچۈن بولمايدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، كىمگە مېنىڭ ھەدىيە بېرىش مەسىلىسى ئۈستىدە بۇ ئادەم ئۆزىنىڭ ئىچىدىكى تۇغقانلىرى، قولۇم-قوشنىلىرى مۇشۇنىڭ ئۈچۈن قارايدىغان گەپ. ئەگەر بۇنىڭغا ئېھتىياج، بۇلارنىڭ ئېھتىياجى يوق ياكى ئۇنىڭ ھېچبىر ئالاقىسى يوق، مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقىلارغا بەرسىچۇ بولىدۇ. مۇشۇ تەرتىپ بىلەنچۇ بېرىمىز دەيدۇ. باب من لم يقبل الهدية لعلة. بۇ بىر كىشىنىڭ بابىكى، قوبۇل قىلمايدۇ ئۇ ھەدىيەنى بىر ئىللەتنىڭ سەۋەبىدىن. ئەمدى يۇقىرىقى بابلارغا قارىغان ۋاقتىدا جەزمەن ھەدىيەنى شۇ ئېلىش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەخلاقى شۇ تەنى. چوڭ كىچىك دېمەي ھەممىنى ئالاتتى. بۇ نېمە شۇنداق؟ لېكىن ما بابنىڭ ئۆزىدە ھەدىيەنى قوبۇل قىلىشتا، قوبۇل قىلماسلىقتا بىر نېمە بار؟ بىر توسالغۇ بار. بىر سەۋەب، بىر ئامىل بار. شۇ دىنىي تەرەپتىن ئۇ چاغىمىزدا بۇنىڭ سەۋەبتىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى قوبۇل قىلمىسا نېمە دۇرۇس. ئىللاكى ئۇ بېرىپتۇ، ئالمىساق بولمايدىغان گەپچۇ يوق دەيدۇ. ۋە دېدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، بېرىتتى مېنى ھەدىيە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ھەدىيە ئىدى. ھەدىيە ئىدى دەيدۇ. ئەمدى بۈگۈنكى كۈنگە كەلسەك نېمە بولدى بۇ؟ رىشۋەت بولدى دەيدۇ. پارا بولدى. ئاخىر ئىش قىلغان نەرسە بولۇپ قالدى ھازىر. دەپ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، مانا ئاشۇ، يەنى بۇنىڭدىن مەن 300 يىل ئالدىنكى ئالدى شۇنداق دەپتىكەن. ئەمدى ئۇنىڭ ھازىرقى كۈندە نېمە دەمدى ھازىر؟ بىر ئادەمگە بىر نەرسە ھەدىيە قىلسا بىكار قىلمايدۇ. بىر ئادەم بىر ئادەمگە ئىجىسىمۇ بىكار قىلمايدىغان بولۇپ كەتتى ھازىر. جەزمەن بىر مەقسىتى بار ئىكەنلىكىنى. بۇ يەردە ئاللا رىزالىقى ئۈچۈن، مانا بۇ مۆمىن مۇسۇلمانكەن، قېرىندىشىم دەيدىغان گەپ ناھايىتى ئاز. شۇنداق بازار بىر يەرگە ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەندىن كېيىنلا، ھە، بۇ ئادەم بىر گېپى باركەن دەيدىغان گەپ. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە دەيدۇ؟ ئۆمەر ئابدۇلئەزىزنىڭ كۆز قارىشىچە، بۇ بىر رىشۋەت. چۈنكى رىشۋەت دېگەن نېمە؟ رىشۋەت دېگەن، يەنى پارا دېگەن، شۇ ئادەم ئۆزىنىڭ بىر ئىشى بولغان بولسا، شۇ ئىشنىڭكى ئۆزى قانۇنسىز. قانۇنسىز، يەنى قانۇنلۇق بىلەن قىلغىلى بولمايدۇ. ئەمما ئۇنىڭغا مانا يېتىش ئۈچۈن ئۇنىڭغا بېرىدىغان ۋاسىتىنىڭكى ئۆزىنى. نېمە دەيمىز ئۇنى؟ رىشۋەت دەيمىز. ئەمما قانۇنلۇق بولغان بولسا، ئۇ چاغدا رىشۋەت بېرىشنىڭ ھاجىتى يوق. ئۇ چاغدا ئادەم قىلىۋەرتتى. ئەمما قانۇنلۇق بولمىغان ئاساستا، مانا قانۇنلۇق دەپ يوللۇق بولمىغان ئاساسنىڭ ئۆزىنى يولدىن سىرتقا، ما ئادەمنىڭ ئۆزى قىلدۇرىمەن دېگەننىڭ ئۆزى نېمە بۇ؟ رىشۋەت بولىدۇ. مانا مۇشۇ قارىغان ۋاقىت ئۆزىدە بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بولۇۋاتقان ئىشنىڭكى ئۆزىگە قاراپ باقساق پەۋقۇلئاددە يۇقىرى. زادى ۋەتىنىمىزدە شۇنداق بولۇپ كەتتى، زادى كۇپۇرنىڭكى تەسىرىدىن. ھەممە ئىش رىشۋەتتىن بولۇپ كەتتى. ئەمما ما سىرتقا چىققاندىن كېيىنمۇ نورمال بولۇۋاتقان ئىشنىڭكى ئۆزىنىمۇ بۇ ئادەمنىڭ ئۆزى ئارقىدىن بېرىپ بۇزۇپ، بۇ ئىشنىمۇ ئاشتاق ۋەيران قىلىۋاتقان ئىشچۇ بار. بۇ ھارام، ھالال دېگەن گەپنىڭ ئۆزى ئىللاكى ھاراق بىلەن بۇ توڭگۇز گۆشى ياكى بۇ نېمە ئەمەس. مەن مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ مۇشۇ نەرسىنىڭ ئۆزىمۇ بىر ھالال، ھارام مەسىلىسى ئالىدىغان گەپ. نورمال بولۇۋاتقان ئىشنى ئاپىرىپ، شۇنداق بولۇۋاتىدۇ، بۇ خەق پۇل ئالمايدۇ، بۇ ھەقسىز بولدى دېسە بولماي. مۇشۇ يامان نىيەتتىكى ئەسكى ئادەملەرنىڭ ئىككى ئېغىز گەپ قويسا، شۇنى ئاپىرىپ پۇل بېرىپ، ھەتتا بۇ ئادەم پۇل ئالماي بېرسە، ئارقا ئېشىتىپ بېرىپ، مۇشۇنداق قىلىپ بېرىدىغان، مۇشۇنداق مەقسەتتىكى مۇشۇنداق بولۇپ كەتتۇق ئەمەسما؟ ھەممىمىز بىلىمىز بۇنى. مۇشۇنداق بولۇپ كەتتۇق. بۇ رىشۋەت ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. تېخى بۇنىڭ ئۆزىنى مەن ھەدىيە قىلدىم دەيدۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزگە دەپ. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ھەدىيە دېمەيدىكەن، بۇنى رىشۋەت دەيدىكەن. ئەگەر شۇ ئىش بولمىغان ۋاقتىمىزدا باشقا ۋاقىت ھېچقانداق ئېھتىياج يوق، قاراپمۇ قويمايدۇ ئادەمگە. ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ؟ شۇ دۆڭگە-دۆڭگە قىلىپ، ۋاي، مېھمان قىلىۋالاي دېگەن، ئانداق قىلىۋالاي دېگەن، مۇشۇنداق ئەھۋالنى دەپ، مۇشۇنداق ئەخلاق جەھەتتە بۇزۇپ كەتكەن ئەھۋالنى كۆرۈۋاتىمىز. جەزمەن ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى ئابدۇللا شۇ ئۇبەيدۇللاغا. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئابباس ئاڭلىدى. سەئد ئىبن جۇسامەتۇل لەيسى دېگەن ئادەمدىن. بولغان ئىدى، بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەسھابلىرىدىن ئىدى. مانا خەۋەر بېرىدۇ، شۇنىڭكى جەزمەن بۇ جۇسسامە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ھەدىيەنى، ھىمار ۋەھشىنى ھەدىيە قىپتۇ. ھەدىيە قىلغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۋا ياكى ۋەددا دېگەن بىر جايدا ئىدىكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام باغلاپتىكەن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى رەت قىپتۇ. رەت قىلغان ۋاقتىدا دېدى سەئد، ئۇ ۋاقىتتاكى مېنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى يۈزۈمدە شۇ ئۆزىنىڭكى ھەدىيە، مېنىڭ ھەدىيەمنى رەت قىلغانلىقىنىڭكى ئۆزىنى كۆرۈۋىدى. يەنى شۇنداق رەت قىلغان يۈزۈم ئۆزگەردى دەپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لەيسە بىنا رەددۇن ئەلەيك. بىزدە ساڭا سېنىڭ ھەدىيەڭنى رەت قىلىش بىر ئىشىمىز يوق. لېكىن بىز ئېھرام باغلىدۇق. بۇ ما نەرسىنىڭ ئۆزى ھىمار ۋەھشىنى ئېھرام باغلىغان بىر ئادەم ياكى نېمە قويغان، ياكى ئېھرام باغلىغان ئادەمنىڭ ئۆزى ئا نەرسىنى ھېچ بولمايتتى. شۇڭا يېمىدىم. بولمىسا مەن نېمە قىلتىم؟ ئالىتتىم دېدى. يەنى دېمەك، مۇشۇنداق ھەدىيەنى ئالماسلىقتا دىنىي تەرەپتىن بولغان بىر سەۋەب، ئىللەت بولغان بولسا، ئۆزۈر، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئىكەن، ئۇنى ئالمىسىچۇ بولىدىكەن، دەيدۇ. ئىللاكى بۇ بەدى يېمىسەم بولمايدۇ دەپ، ھالال ھارام بىلەن دۇرۇس دۇرۇس بىلەن كارى يوق، ئۇنداق قىلسا بولمايدۇ دەيدۇ. ئەبى ھۇمەيدى سائىدى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد ھۇمەيدى. ئىشلەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەز قەبىلىسىدىن بولغان بىر ئادەمنى ئۆزىنىڭكى ۋالىسى قىلىپ، بىر يەرگە ۋالىي قىلىپ، مەسئۇل قىلىپ ئىشلىتىپتۇ. كى بۇنىڭغا ئىبن ئۇتبىيە دېيىلىدىكەن. سەدىقە يىغىشقا بۇ پەيغەمبەر بۇنى مەسئۇل قىلىپ ئىشلىتىپتۇ. ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدى. بۇ ئادەم سەدىقە يىغىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى كېلىۋىدى. دېدى بۇ ئادەم، ھازا لەكۇم ۋە ھازا ئۇھدىيە لى دەپتۇ. مەن بۇ سىلىنىڭكى، مەن ئەكەلدىم. ما بولسا ماڭا ھەدىيە قىلىنغىنى دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە دەرھاللا نېمە دەپتۇ ئاندىن؟ فەھەللا جەلەسە فى بەيتى ئەبىھى ئەۋ بەيتى ئۇممىھى فەيەنزۇرە يۇھدا لەھۇ ئەم لا. ئۇنداق بولسا، ھە، ئۇنداق بولسا بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاپىسىنىڭ ئۆيىدە ئولتۇرسۇن. ئولتۇرۇپ باقسۇن، ئۇ ئادەم قاراپ تۇرۇپ باقسۇن. بۇ ئادەم ئۆيىنىڭ، ئۆز ئاتىسىنىڭ، ئاپىسىنىڭ ئۆيىدە شۇ تۇرسا، ھەدىيە قىلىنامدىكەن، قىلىنمامدىكەن. مانا ما ھەدىيەنىڭ ئۆزى نېمىشقا ئېلىندى؟ ئا ئادەمنى، ئا سەدىقە بىلەن يىغىمەن دەپ ئالغاندىكى شۇ ئېتىبار بىلەن بىز كۆرسەتكەن ئا خىزمەتنىڭكى، مەسئۇل قىلغان خىزمەتنىڭ سەۋەبى بىلەن كەلدى. ئۇنداق قىلماي بۇ ئادەم ئۆزىنىڭ ئۆيىدە ئولتۇرۇپ باقسۇن، قېنى. ئاشۇ ئادەم ھەدىيە بەرەمدىكەن، بەرمەمدىكەن. دەپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەللەزى نەپسى بىيەدىھى. قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. ئالمايدۇ ھېچقانداق بىر كىشى بۇ سەدىقىدىن ھېچقانداق بىر شەينى مۇشتاق خىيانەت قىلىپ مۇشتاق ئالمايدۇ. مېگەرلا بولسا كېلىدۇ، بۇ ئادەم شۇ نەرسە قىيامەت كۈنى ھالىتىگە كۆتۈرۈلۈپ، بۇ ئادەم بۇنى ئۆزى گەدىنىگە. ئۆزى گەدىنىگە ئېتىپ، مۇشتاقچۇ كۆتۈرۈپچۇ كېلىدۇ. ئەگەر شۇ ئالغان نەرسە تۆگە بولغان بولسىكى، ئۇنىڭ ئۈچۈن نېمە بار؟ تۆگىنىڭ ئاۋازى بار. ھۆڭ، ھۆڭ قىلغان. رۇۋا دېگەن شۇ، شۇ. يا كالا بولغان بولسىكى، ئۇ كالا ئۈچۈن نېمە بولىدۇ دېگەن خۇۋار بار. مۆرەيدىغان نېمە بار؟ ئاشۇ مۆ، مۆ قىلىپ، ئاشۇ مەھشەرگاھنىڭ ئۆزىدىمۇ ئاشتاق، ئاشۇ ۋارقىراپ، ئاشتاق قىلىۋاتقان ھالەتچۇ كېلىدۇ. يا كوي بولغان بولسا، ئۇ كوينىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەرەيدۇ. مەرەيدىغان بىر قوينى، يا كالىنى، يا تۆگىنى گەدىنىگە ئېلىپ، مۇشۇنداقچۇ كېلىدۇ. دەپ، ھەتتاكى كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى، ھەتتا كۆردۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قولتۇقىنىڭكى ئاقلىقىنى. ئۇپرەت دەيدۇ، ما يەردە قولتۇقىنىڭ ما يەر نېمىسىنىڭ ئۆزىنى. بۇنى نېمە دەيدۇ؟ شۇنىڭ ئۈچۈن كۆرگەن قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولىنى نېمە قىلدى؟ كۆتەردى. كۆتۈرۈپ دېدىكى، ئاللاھۇممە ھەل بەللەغتۇ. ئى ئاللا، مەن يەتكۈزدۈممۇ؟ سىلى بەرگەن رىسالەتتىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنى ئۆزۈم مەن يەتكۈزدۈم، مەن كۆردۈممۇ، ھازىر مەن يەتكۈزدۈم. ئى ئاللا، مەن يەتكۈزدۈممۇ دەپ ئۈچ قاتار مېنى شۇنداق ئۆپۈپ كەتكەن، دەپچۇ كەتكەن دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا، مۇشۇنىڭدا مانا مۇشۇنداق بىر ئادەمنى ئىسلام دۆلىتىنىڭكى بىر مەسئۇلى، يا خادىمى، يا خىزمەتچى قىلغان بولسا، يا ۋالىسى نېمە قىلىپ، شۇنى خىزمەت قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە تۇشلۇق ئالىدىغان نەرسە بار. شۇ ئالىدىغان نەرسىنى ئۆزى دۆلەتتىن بېرىدۇ. ئۇنىڭدىن باشقا شۇ ئىشنى قىلىۋاتىدۇ دەپ بىر ئادەم بىر نەرسە ئالغان بولسا، بۇنىڭكى سەۋەبىدىن، بۇ ئىللەت سەۋەبىدىن ئۇ ئاچۇ ئالماسلىقى كېرەك. ئەگەر ئېلىپ قالغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ مانا پەيغەمبەر مۇشۇ دېگەندەك رىشۋەت، بۇ ھارام. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى خىزمەت قىلىۋاتقانلار ئۈچۈن، ئىش قىلىۋاتقانلار ئۈچۈن، مەسىلەن، شۇ قىلىۋاتقانلار بولسا ئۆزىنىڭكى ھەققىنى ئالسا، ئۇ چاغدا مەيلى. ئۇ چاغدا ماقۇل دەپتۇ، نېمە قىپتۇ. ئەمما بۇ خىزمەتتىن، بۇ ئىمتىيازدىن پايدىلىنىپ، مۇشۇنداق ھەق ھەدىيە قىلىپ بەردى، نېمە دەپ ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىگە مۇشۇنداق ئىشلىتىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە؟ خىيانەت. بۇنىڭ ئۈستىدە نېمە بولىدۇ؟ خىيانەتچۇ بولىدۇ. بۇنىڭكى ئەگەر بولۇپمۇ ھازىر دەۋرىمىزدە ئاۋۇپ كەتتۇق ئەمدى. بۇنىڭكى نېمە نېمە ئىكەنلىكى ئۇقۇلمايدىغان. ھەتتاكى مەن مۇشۇ ئىسلام دىنى خىزمەت قىلمىش دەيدىغان ئىسلامىي خىزمەتنىڭ ئۆزىنى بۇنى بىر پۇل تېپىشنىڭكى ۋاسىتە قىلىۋالدى. بۇنى ۋاسىتە قىلىپ، بۇنىڭكى ياخشى نىيەتتە قىلىۋاتقان خىزمەتچى، ياخشى نىيەتتە خىزمەت قىلىۋاتقان ئادەملەرنىڭكى ئوبرازىغا مانا داغ تەگكۈزۈپ، شۇنداق قىلىۋاتقان ئادەملەرگە باشقا يامان نىيەتتىكى ئادەملەرنىڭ ئۆزى ئاشتا بۇزۇپ، بۇنىڭ ئۈچۈن ۋەيران قىلىۋاتقان ئىشلارچۇ بولدى. بۇنى ھازىر كۆرۈۋاتىمىز. مانا بۇنىڭكى ئۆزى ئۆلگەندىن كېيىن قانداق بولار؟ بۇنىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكى، ئۆلگەندىن كېيىن تىرىلغان ئىكەنلىكى، بۇ، بۇنىڭ رەسمىي ئىشلەمدۇ. ئەمما بۇنى خىزمەت قىپتۇ، خىزمەت قىلغاندىن كېيىن شۇنىڭ ئۆزى لايىق ئېپتۇ. ئېلىش ئارقىلىق بۇ ئادەم مانا ئۇنى ئۈچۈن بېرىپتۇ. مانا نېمە قىپتۇ، ئۇنى ئىشلەتسىلەر دەپ، ئۇ چاغنىڭ بۇ دۇرۇس. ئەمما بۇنىڭكى، مانا مۇشۇنداق قىلغاندىكىن دەپ، بۇنىڭكى يامان نىيەت مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ بۇ قىلىشنىڭكى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. شۇڭا بىزنىڭكى ئىبادەت، بىزنىڭكى ئىبادەتلىرىمىز، دۇئالىرىمىزنىڭكى ئۆزىنىڭكى مەقبۇل بولماي، مۇشۇنداق كېچە-كۈندۈز يىغلاپ تۇرۇپ، ھەتتا ھەرەمدەك ئۇلۇغ يەرگە بېرىپ تۇرۇپ، مانا مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنىڭكى ئىجابەت بولماسلىقىنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ. مۇشۇ سەۋەبتىن بولمايدىغان گەپ. چۈنكى مانا بۇ ھارام بىلەن دۇئانىڭكى ئوتتۇرىسىدا، ئاللا تائالا قىلغان دۇئانىڭ ئوتتۇرىسىدا پاسىل. ھارام نېمە ئۇ پاسىل؟ ئۇنداق بولغاندا بۇ شۇ قوبۇل قىلمايدۇ. بۇنى ئۆزىمىزنى كۆرۈشىمىز كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.